الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. الفصل الثاني. عن معاذ رضي الله تعالى عنه قال: قلت يا رسول الله أخبرني بعمل يدخلني الجنة ويباعدني من النار. قال: لقد سألت عن أمر عظيم، وإنه ليسير على من يسره الله عليه. تعبد الله ولا تشرك به شيئا، وتقيم الصلاة، وتؤتي الزكاة، وتصوم رمضان، وتحج البيت. ثم قال: ألا أدلك على أبواب الخير؟ الصوم جنة، والصدقة تطفئ الخطيئة كما يطفئ الماء النار، وصلاة الرجل في جوف الليل. ثم تلا: تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. حتى بلغ: فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. ثم قال: ألا أدلك برأس الأمر وعموده وذروة سنامه؟ قلت: بلى يا رسول الله. قال: رأس الأمر الإسلام، وعموده الصلاة، وذروة سنامه الجهاد. ثم قال: ألا أخبرك بملاك ذلك كله؟ قلت: بلى يا نبي الله. فأخذ بلسانه فقال: كف عليك هذا. فقلت: يا نبي الله، وإنا لمؤاخذون بما نتكلم به. قال: ثكلتك أمك يا معاذ، وهل يكب الناس في النار على وجوههم أو على مناخرهم إلا حصائد ألسنتهم. رواه أحمد والترمذي وابن ماجة. ئىككىنچى ھەدىس، ئىككىنچى پەسىل. مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ مۇئاز، دېدىم مەن، يا رەسۇلاللا، خەۋەر بەرسەم ماڭا بىر ئەمەلنىكى كىرگۈزىدۇ ئۇ ئەمەل مېنى جەننەتكە ۋە يىراق قىلىدۇ ئۇ ئەمەل مېنى دوزاختىن. مۇشۇ ئەمەلدىن خەۋەر بەرسىلە ماڭا دېدىم. دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن سورىدىڭ سەن، ناھايىتى چوڭ بىر ئىشتىن سورىدىڭ. ۋە جەزمەن مانا بۇ ئىش ھەر ئاينى ئاساندۇر، ئانداق بىر كىشىگىكى ئاسان قىلدى ئۇ كىشىنى ئاللا تائالا ئۇ ئىشقا. يەنى ئۇ ئىشقا ئاللا تائالا ئاسان قىلغان بولسا، بۇ ئىش ئۇ ئادەمگە نىسبەتەن ئاسان. دەپ ئاندىن ئىبادەت قىلىسەن ئاللاغا ۋە شېرىك كەلتۈرمەيسەن شۇ ئاللاغا ھېچقانداق بىر نەرسىدە. ناماز ئوقۇيسەن، زاكاتنى بېرىسەن، روزىچۇ تۇتىسەن ۋە بەيتۇللانى ھەج قىلىسەن، دېدى. مانا مۇشۇ ئىشنى قىلساڭ، سېنى جەننەتكە ئەكىرىدۇ ۋە دوزاختىنچۇ يىراق قىلىپ دوزاخقا ئەكىرمەيدۇ، دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مانا دېدى مۇئاز. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلا ئەدۇللۇكە. ئايا، باشلاپ قالمايمەنمۇ سېنى ياخشىلىقنىڭكى دەرۋازىلىرىغا؟ دەپ، روزا قالقاندۇر. سەدىقە ئۆچۈرىدۇ، بۇ سەدىقە خاتالىقنى، قانداقكى ئۆچۈرىدۇ سۇ ئوتنى. ۋە ئەر كىشىنىڭكى ناماز ئوقۇشى كېچىنىڭكى ئوتتۇرىسىدا، يەنى قورسىقىدا شۇنىڭغا ئوخشاشتۇر. ئاندىن كېيىن تىلاۋەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون دېگەن ئايەتنى تىلاۋەت قىلىپ، ھەتتاكى يەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون دېگەن ئايەت كەلگۈچە ئوقۇدى دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا باشلاپ قالمايمەن مەن سېنى ئىشنىڭكى بېشىغا، ئىشنىڭكى تۈۋرۈككە ۋە شۇ ئىشنىڭكى لۆككىسىنىڭكى ئەڭ چوققىسىغا باشلاپ قالمايمۇ دېدى. دېگەندىكى دېدىم مەن، ۋاي شۇنداق قىلسا يا رەسۇلاللا دېدىم. دېسەم دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئىشنىڭكى بېشى، مانا ئىسلامدۇر. تۈۋرۈكى نامازدۇر. ئۇنىڭكى لۆككىسىنىڭكى ئەڭ ئۈستۈن، ئېگىز چوققىسى جىھادتۇر، دېدى. دەپ يەنە ئاندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا خەۋەر بەرمەيمەن مەن ساڭا، ئاشۇ ئىشلارنىڭكى، ئاشۇ يۇقىرىقى ئىشنىڭكى ئاساسىغا ۋە ئۇ ئىشنىڭ ھەممىسىنىڭكى ئاساسىغا، يەنى يىغىنچاق تۇتىدىغان، يەنى ئاشۇغا مەن باشلاپ قويمايمەن مەن سېنى، دېدى. دېگەندىكى دېدىم مەن، ۋاي شۇنداق قىلسا يا رەسۇلۇللا، يا نەبىياللا، دېدىم. ئاندىن كېيىن تۇتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ تىلىنى تۇتۇپ، مۇنداق دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، كۇففە ئەلەيكە ھازا. مانا ئۆزەڭگە مۇشۇنى تۇت، چىڭ تۇت، دېدى. دېگەندىكى دېدىم مەن، يا ئاللانىڭكى پەيغەمبىرى، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، ۋە ئىننا، جەزمەن بىز گەپ قىلغان نەرسىمىز بىلەن تۇتۇلىمىزمۇ؟ مۇشۇ ئاغزىمىز چىققان نەرسە بىلەن مانا تۇتۇلىمىزمىكىن؟ يەنى ئاللا تۇتۇپ، سەن ما گەپنى نېمە ئۈچۈن دېدىڭ دەيدىغان ئىش بولامدۇ؟ دېدىم. دېسەم، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ساڭا سېنىڭ ئاپاڭ، ھەي مۇئاز، مانا يىغلاپ كەتسۇن، يەنى بالا، ئاپاڭنىڭ بالىسى بولمىسۇن، يەنى ئۆلۈپ كەتسۇن، بالىسى يوق بولۇپ كەتسۇن، دېدى. مۇشۇ ئىشنى سەن مۇشۇنداق دەمسەن دېگەن گەپ. بۇ يەردە ھېلىقى ئەرەبنىڭكى ئاغزى چىققان مۇشۇنداق بىر ئادەت باركەن، ئەمما ماھىيەتتە ئۇنداق دېمەي. سەكەلەت دېگەن بىر ئايالنىڭكى بالىسى يوق بولسۇن. يەنى بالىسى يوق ئايالنى سەكەلەت، سەكەلا دەيدۇ، سەكىلا. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا يېقىلىپ چۈشۈرۈلمەيدۇ ئادەملەرنى ئوتنىڭكى ئىچىگە، يۈزىنىڭكى يۈزىچە ياكى ئۆزىنىڭكى بۇرۇنلىرىنىڭكى ئۈستىگە دۈم مۇنداق چۈشۈرۈلمەيدۇ. مەگەرلا ئۇلارنىڭكى تىللىرىنىڭكى ئۇرۇلغان نەرسىلىرى. شۇ چۈشۈرۈۋاتىدۇ دوزاخقا يۈزچىلاپلا شۇ، ياكى يەنە بىر رىۋايەتتە، ياكى بۇرۇنچىلاپلا دوزاخقا گوپپا قىلىپ چۈشۈرۈۋالغان نەرسە. مانا ئاغزى، تىلى ئورغان بىر نەرسە بار. يەنى ئۇرۇپ بولغان، مەسىلەن، سامان، بۇغداي، شاخ، بىر نەرسە كېرەك بار. شۇنى، شۇ نەرسە چۈشۈرۈۋاتىدۇ ئادەمنى، دېدى. دېگەندىن كېيىن، دەپ ئاندىن كېيىن دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى، ئىبن ماجە رەھىمەھۇمۇللالار رىۋايەتچۇ قىلغان دەيدۇ ئەمدى. ئەمدى مانا بۇ ئىككىنچى پەسىل. يەنى، مەسابىھى سۈننە دېگەن كىتابنىڭكى ئىمام بەغۋىنىڭكى، مانا بۇ ئىككىنچى پەسىلكى، ئۇ ئىككىنچى پەسىل نېمىگە ئەكېلىمەن ئۇ ئىككىنچى پەسىلگە دېگەن، مانا ھېسان ھەدىسلارنى ئەكېلىمەن دېگەنتى. مانا ئۆزى شۇ ئەكەلگەن، شۇ دېگەن شۇ ئىككىنچى ھەدىس مۇشۇ، ئىككىنچى پەسلىمىز مۇشۇ دەيدۇ. ئەنە بۇ ئادەم يۇقىرىدا، ئەنە بىرىنچى پەسىلگە، مانا بۇ ھېلىقى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىسلارنى ئەكېلىمەن. بۇ سىھا ھەدىسلەر بولىدۇ. ئىككىنچى بابقىچۇ ھېسان دەپ ئۆزى بىر ئايرىم بىر ئىسىم قويغان بىر نېمىلەر بار، مانا ئىستىلاھ بار. شۇنىڭغا ئاساسەن سىھا ھېسان دەپ ئاتالغان ئاشۇ، كۇتۇبى سىتتىدە بولغان ئاشۇ ھەدىسنى نېمە قىلىمەن دېگەنتى، ئەكېلىمەن دېگەنتى، مانا ئىككىنچى پەسىل، مانا شۇ ھەدىسلارنى نېمە قىلغان، ئۆز ئىچىگە ئالغان، شۇ مۇھەددىس ئالىملار ھېسان بولغان، ھېسان دەپ قارالغان ئاشۇ ھەدىسنى شۇ ئەكەلمەكچى ئەمدى. ئەمدى مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ ھەدىسنىڭكى، بۇ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېيىشى مۇنداق بىر ۋەسىلە ئىكەن. بۇ ۋاقىتتا بوپتىكەن. مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر جىھادقىمۇ، بىر ئۇرۇشقىمۇ بىر چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن، بىر يەرگە چۈشىدۇ، مەزمۇنى شۇ. چۈشكەندىن كېيىن قالغان ھەممىسى ئۇ يەر بۇ يەرگە كېتىپ قالىدۇ. ئۇ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا، شۇ يەردە، چۈشىدىكەن. شۇ يېنىدا تۇرۇپ، شۇ يەردە ئارام ئالىمىز دەپ. شۇ يەر سەل يېقىن ئىكەن. شۇنىڭ بىلەن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن، ئىككىيلەن تازا يېقىن بىر يەرگە كېلىپتۇ، مەن مۇھىم بىر ئىشنى سورىۋالاي دەپ، مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇ ھەدىسنى دېگەن، دېگەن مەزمۇندا گەپلەرچۇ بار، يەنى بەزى مۇھەددىس ئالىملار بۇ ھەدىسنىڭكى دېيىلىش سەۋەبىنى مانا مۇشۇنداق دەيدۇ. چۈنكى بۇ ھەدىس ناھايىتى مۇھىم. مانا بۇ مۇھىم. مۇھىم بولغانلىقى ئۈچۈن شۇڭا بۇنى قانداق چاغدا دەپتىكى بولاكى دەپ، مانا مۇھەددىس ئالىملار بۇنى مۇشۇنداقچۇ تەكشۈرگەن. ئەمدى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى مۇئاز، يەنى ۋەئەن مۇئازىن، بۇ يەردە ۋە يوقكەن، قالغان ھەدىسلارنىڭكى ئۆزىدە نېمە بار؟ ئەمدى بۇ يەردە ۋەئەن بولماسلىقىنىڭكى ئۆزى، چۈنكى كىتابۇل ئىمان بولدى، بىرىنچى پەسىل بولدى، ئۇ بىرىنچى پەسىلدىن كېيىن ۋەئەن دېگەن بولدى، ئۇ نېمە، ئەن دېگەن بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ يۇقىرىقىغا بۇ نېمە قىلغان بولىدۇ، ئۇ يەردە ئەتىپ قىلىدىغان بولىدۇ ئەمدى. ئەمما ئىككىنچى پەسىلدە ئەن يوق، يەنى. بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ يەردە ھەدىس يوق ۋە يوق دېسە، ئەمدى ئىككىنچى پەسىلنىڭ ئۆزى ئايرىم بىر نېمە بولغاندىكىن، مەزمۇن بولغاندىكىن، شۇڭا بۇ يەردە ۋە يوق. ۋە يوق بولغاندىكىن، ئەمدى بۇ يەردە ئايرىم، يەنى ھېسان ھەدىس بولماقچى، شۇڭا بۇ يەردە يوق. ئانداق بولغاندىكىن، ئەن مۇئازىن دېگەن جارى مەجرۇر مۇتەئەللىقى نېمە بولغان بولىدۇ؟ يەنى مەھزۇپ، يەنى رىۋايەت قىلىندى دېگەن، يەنى ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ ما ھەدىسلارنى ئاش مۇھەددىس ئالىملارنىڭكى ئاش كىتابلىرىدىن ئېلىپ نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى، يەنى يۆتكىدى. ئاش مۇھەددىس ئالىملارنىڭكى، يەنى ئىمام تىرمىزى، ئىمام ئەبۇ داۋۇد، ئىبنى ماجە، نەسەئىي قاتارلىق ئالىملارنىڭ كىتابىدىن نېمە قىلدى؟ بۇ يەردە يۆتكەپچۇ ئەكەلدى، ھېسان دەپ قارىغان ھەدىسلىرىنى دېگەن گەپ. ئەمدى قالە دېگەن، پېئىل پائىل، يەنى قۇلتۇ، پېئىل پائىل، يا رەسۇلاللا، ھەرپ نىدا، مۇزاپ مۇنادا بولىدۇ. يا رەسۇلاللا. مانا بۇ مۇنادانىڭكى ئۆزى مۇزاپ، مۇزاپ بولغان ۋاقىتتىكى ئۆزى نېمە بولىدۇ؟ زىبەر بولىدۇ. شۇڭا يا رەسۇلەللاھى دەيمىز يەنى. ئەخبىرنى. بۇ يەردە ئەخبىرنى، بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان، يەنى ئەخبەرە يۇخبىرۇ ئىخبارەن. بۇنىڭكى ئەمر نېمە؟ ئەخبىر، ئەپئىل. بىئەمەلىن دېگەن، ئۇ نى دېگەن مەپئۇل ئۇنىڭغا، بىئەمەل دېگەن ئۇنىڭغا. نېمە ئۇ؟ مۇتەئەللىق، ئەمەلىن مەۋسۇپ، يۇدخىلۇنى. يۇدخىلۇنى. دەخەلە كىردى، نېمە؟ يۇدخىلۇ كىرگۈزدى دېگەن گەپ. يۇدخىلۇنى دەيمىز. بۇ ئەمەلىن دېگەن ئۇ مەۋسۇپ، يۇدخىلۇنى جۈملە سۈپەت. ئانداق بولغاندىكىن يۇدخىلۇ پېئىل، نى نېمە؟ يۇدخىلۇنى. پېئىل، زىمىر پائىل. زىمىر پائىل ئەمەلگە يانىدۇ، نى مەپئۇل، ئەل جەننەتتە نېمە ئۇ؟ ئىككىنچى مەپئۇل. ۋە يۇبائىدۇ مىنەن نار دېگەن ئۇ يۇقىرىقى ئەتىپ بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە لەقەد سەئەلتە، ھەممىمىز ئەمدى، بۇ يەردە تەركىب، ئاساسىي جەھەتتىن، مەلۇم. ئاندىن كېيىن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېسەك، مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىم مەن، يا رەسۇلاللا، ئەمدى ئىككىمىز يالغۇز قالغان ۋاقتىمىزدا مەن مۇھىم بىر گەپنى سورىۋالاي دەپ، شۇڭا ما گەپنىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم. خەۋەر بەرسە ماڭا، يا رەسۇلاللا، ئەي ئاللانىڭ ئەلچىسى، بىر ئەمەلنىكى كىرگۈزىدۇ ئۇ ئەمەل مېنى جەننەتكە. مېنى جەننەتكە كىرگۈزىدىغان بىر ئەمەلنى ماڭا دەپ بەرسىلە. مېنىڭ مەقسىتىم جەننەتكە كىرىش. ئانداق بولغاندىكىن، مېنى ئاشۇ ئەمەلنى قىلسام، ئاشۇ ئەمەل مېنى نېمە قىلىۋاتىدۇ؟ جەننەتكە ئەكىرىۋاتىدۇ. ۋە مېنى يىراق، دوزاختىن يىراقلىشتۇرغان بىر ئەمەلنى دېسىلە دەيدۇ. بۇ يەردە ئەمدى بۇ ھەدىسنىڭكى زاھىرىدىن بىر ئادەم ئەمەل قىلغان بولسا، شۇ ئەمەلنىڭكى ئۆزى يا دوزاخ ياكى جەننەتكە شۇ ئەكىرىدۇ. تۈرتكە بولىدۇ دېگەن گەپ. ئەمما ئۇنداقچۇ ئەمەس. بىز ئۇنداقچۇ دېمەيمىز. بىر ئادەمنىڭكى ھەرقانچە ئەمەل قىلىپ كەتسىمۇ، ئۇ ئەمەل ئۇ ئادەمنىڭكى جەننەتكە ئەكىرىشكە نېمە ئەمەس ئۇ، ئاساس نېمە ئەمەس ئۇ، تۈرتكە ئەمەس. بۇ ئەمەل دېگەن نېمە ئۇ؟ مەسىلەن، ناماز، زاكات، بىر نەرسە كېرەك. ئۇنداق ياخشى ئەمەل، مانا ۋەدىسىگە ۋاپا قىلغان، راست سۆزلىگەن دېگەندەك، مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ خەيرىيات، ياخشى ئىشلارنىڭ ھەممىسى ئەمەل بولىدۇ. بۇ ئەمەلنى قىلساق، ئاپىرىپ ھەم جان كىرىپ، بۇ ئادەمنى نېمىگە ئەكىرىدۇ دېگەن گەپ بولىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭكى بۇ ئېتىقادىمىز توغرىچۇ ئەمەس. ئۇ جەننەتكە ئەكىرىش ئۈچۈن، چۈنكى ئۇ ئەمەل جەننەتنىڭكى ئەمىلى بولۇشى كېرەك. يا جەننەت ئۇ ئەمەلنىڭكى بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئەكىرىدۇ. ئەمما بىز بۇنداق دېمەيمىز. يەنى ئۇ ئەمەل بىزنى، مېنى ئاللانىڭكى پەزلى بىلەن ئەمەلنىڭكى جەننەتكە ئەكىرىش ياكى دوزاخقا ئەكىرىش ئەمەل نېمە ئۇ؟ سەۋەب. سەۋەب. سەۋەب بولغاندىكىن، بۇ يەردە ئاللانىڭكى پەزلى ۋە رەھمىتى بىلەن مېنى ئاللا، يەنى جەننەتكە ئەكىرىدىغان بىر سەۋەب بولىدىغان بىر نېمە بار؟ ئەمەل بار. مەن بۇ ئەمەلنى قىلىمەن. قىلغاندىن كېيىن بۇ ئەمەل جەننەتكە كىرىش سەۋەب بولىدۇ. سەۋەب بولغاندىن كېيىن ئۇ جەننەتكە كىرىشىم ئۇ سەۋەب، ئەمما ئۇ رەسمىي ئەكىرىشتە ئاللانىڭ پەزلى ۋە رەھمى بىلەن، رەھمىتى بىلەن نېمە قىلىمەن؟ كىرىمەن دېمەكچى. بىز شۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ئەمما كىشىلەرنىڭكى مۇشۇنداق قىلىۋاتقان ئەمەللەرنىڭكى ئۆزى بىر ئادەمگە نىسبەتەن ئۇ ئەمەل نېمە ئۇ؟ ئۇ ئەمەلنىڭكى ئۆزى جەننەتكە كىرىشكە سەۋەب. ئەمما ھەقىقىي جەننەتكە ئەكىرىشكە ئاللانىڭكى پەزلى ۋە رەھمىتىچۇ كېرەك. ئاللا ئۆزىگە ئەكىرمەسە ئەكىرىۋېرىدۇ، جەننەت ئۆزىنىڭ بولغاندىن كېيىن. ئەمدى دوزاخقا يىراقلاشتۇرۇشما، مانا ئەمەل نېمە قىلىدۇ؟ يىراقلاشتۇرۇشقا سەۋەب بولىدۇ. شۇنداقمۇ؟ نېمە قىلىدىغان ئۇ سەۋەب بولىدۇ. مانا بۇ بىزدىكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ نېمىسى ئۇ ئېتىقادى. ئەمما باشقا بىر مەزھەپلەر بار. ئۇ مەزھەپلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ھەر قانداق بىر ئادەم مۇشۇنداق ئەمەل قىلىدىكەن، شۇ ئەمەلنىڭ ئۆزى جەزمەن جەننەتكە كىرىش ۋاجىپ. ئۇ ئادەم ئۇ ئەمەلنى قىلىدىكەن دوزاخقا كىرىش ۋاجىپ ياكى دوزاختىن ساقلىنىش ۋاجىپ دەپ مۇشۇنداق ھەدىسلارنى، يەنى بىر خىل ھەدىسلارنى تۇتۇۋېلىپ، قالغان يەردىكى ھەدىسلارنى ئۇنىڭغا تەتبىقلاپ ئۇنداق قىلماي، شۇڭا بۇ يەردە خاتا مەزمۇن كېلىپ چىقىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇنىدا ئاندىن كېيىن ھەر خىل يەنى پىرقىلار ئوتتۇرىغا چىقىپ، مانا ئوخشىمىغان مەزھەپلەر بارلىققا كەلگەن. ئەمدى بۇ ھەدىسنى بىز، ئەمدى بۇ ھېلىقى مېنى جەننەتكە ئەكىرىدىغان ئەمەل دېگەندىكى بۇ مۇتلەق. بۇ مۇتلەق ھەدىسنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋە باشقا بىر قۇرئاندىكى ئايەتلەرگە ئاساسەن بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى مۇتلەق بولغان بولسا بۇنى قەيت قىلىمىز. خاسلاشتۇرىمىزكى، يەنى نېمە بىلەن؟ مانا ئۇ ئەمەل جەننەتكە ئەكىرىدىغان سەۋەب، ئەمما ئاللانىڭ رەھمىتى بىلەن ئەكىرىدۇ. ئاللانىڭ رەھمىتى بىلەن دەيمىز، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ خاسلىشىدۇ. دېگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، مانا سەن ناھايىتى چوڭ بىر ئىشتىن سورىدىڭ. ئادەت ئىش ئەمەس. ئۇ بىر ئادەمنىڭكى جەننەتكە ئەكىرىش ۋە دوزاختىن يىراقلىشىش دېگەن نورمال بىر ئىش ئەمەس. پەۋقۇلئاددە بىر چوڭ بىر ئۇ ئىش ئەمدى. بولۇپمۇ مۇئمىن، مانا بۇ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن ئاجايىپ چوڭ ئىش. بۇنىڭدىن ئۆتە چوڭ ئىشچۇ يوق. بىز مۇشۇنداق ناماز ئوقۇيمىز، مۇشۇنداق ياخشى ئىشنى قىلىمىز، ئوقۇيمىز دەپ تۇرۇۋاتىمىز. مانا ئاڭلاۋاتىمىز. بۇ نېمە ئۈچۈن؟ مۇشۇ دۇنيادا مۇشۇ ئىشنى قىلىشىمىزدىكى ئاساس مەقسەت ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، ئاللانىڭكى رەھمىتى بىلەن مانا ئاللا مۇشۇ ئىشنى قىل دەپتىكەن، ھەم ئۆزەمگە پايدىلىق، مۇشۇ ئىشنى قىلغانلىق سەۋەبىدىن ئاللا مېنى جەننەتكە ئەكىرىپ قالسىچۇ ئەجەب ئەمەس دېگەن مەقسەتتە مۇشۇنداق ئەمەللەرنىچۇ قىلىمىز. ئاساس غايىمىزچۇ مۇشۇ. ئەمما مۇسۇلمانلاردىن باشقا بولغان كىشىلەرنىڭ غايىسى نېمە؟ ھېچ غايىسى يوق. يېسەم، ئىچسەم، ئەتە بولدى، كەچ بولدى، مەن يېدىم، ئىچتىم، ۋاي، ئوينىۋالدىم، قالدىم. پەقەت ھايۋانلارغا ئوخشاش، مانا مۇشۇنداق ھاياتنىچۇ كۆچۈرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇلارغا نىسبەتەن بۇنداق بىر ئېتىقاد، بۇنداق بىر چۈشەنچە بولمىغاندىن كېيىن، ئۇ نېمە ئەمەس، مۇھىم، چوڭ بىر ئىش ئەمەس. ئەمما بىزگە نىسبەتەن نېمە ئۇ؟ چوڭ ئىش. بىز مۇشۇ ھەر خىل ئىشلارنى قىلىشىمىز، مۇشۇنداق جاپا-مۇشەققەت، مۇشۇنداق خارلىق، مۇشۇ كۆرۈپ تۇرۇپ، ھەر ئېغىر ئىشلارنى شۇنداق قىلىشىمىزنىڭ سەۋەبى نېمە؟ جەننەت كىرىمەنمىكى؟ بۇ ھايات ما دۇنيادا قېلىپ قالمايدۇ. يەنە بىر دۇنيادا تېخى ھاياتچۇ بار، داۋاملىشىدۇ دېگەن نېمىمىز بار، بىزنىڭ ئىشەنچىمىز بار ئەمدى. ئەمدى ۋە جەزمەن بۇ ئىش ھەر ئاينا، ئۇنداق دېسەم، چوڭ ئىش دېسەك، بەك ئېغىر ئىش دېمە. جەزمەن بۇ ئىش ھەر ئاينا جەزمەن ئاسان بولىدۇ. ئانداق بىر كىشىگە ئاللا ئۇ كىشىگە ئاسان قىلغان كىشىگە بۇ ئىش ئاسان. يەنى ئاللا تائالا ئۇ كىشىگە شۇ ئىشنى قىلىشقا نېمە قىپتۇ؟ ئاسانلاشتۇرۇپتۇ. يەنى نېمە قىپتۇ؟ ئۇ ئادەمنى ئاللا تائالا ھىدايەت قىپتۇ، مۇئمىن بوپتۇ، مۇسۇلمان بوپتۇ. مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى قەلبىگە ئاش ياخشى ئەمەلنى قىلىشقا ئاش ئاپتوماتىك ئاش قىلمىسا بولمايدىغان ئاشۇنداق بىر ھالەتكە ئەكىپ قويۇپتۇ. مەسىلەن، بىز ھازىر مانا ناماز ئوقۇيمىز، ياخشى ئىشنى قىلىمىز، يالغان گەپ قىلمايمىز، ۋەدىمىزدە تۇرىمىز، ۋاپا قىلىمىز. مانا مۇشۇ زۇلۇمغا قارشى تۇرۇپ، ھەر قانداق ئىش ھەرىكەت بولسا بارىمىز. مانا بىزگە نىسبەتەن نېمە بۇ؟ ئادەتتىكى ئىش، زادى قىلمىساق بولمايدىغان شۇنداق بىر يەڭگىل ئىش. ئەمما بۇ ئىش شۇنداق ئېغىر كېلىدىغان ئادەم بار. ناماز بولمىسا، ناماز دېگەن قانچە؟ 2-5 مىنۇت تۈگەيدۇ. تەرەت ئالسا 2 مىنۇت، نامازنى ئوقۇسا 3 مىنۇت يا 5 مىنۇت، شۇڭا تۈگەيدىغان بىر ئىش ئەمدى بۇ. بۇ بەزى ئادەملەر كەلسە، ناماز ئوقۇ دېسە، مەسىلەن، كۆرىمىز. شۇنداق بولۇپ، ھېچقانداق نېمە يوق، يا توسالغۇ بىر ئىش بولۇپ قالمايدۇ. ئاشۇنى ئوقۇيدىغان، شۇ ئېغىرلىشىپ ئوقۇلغانماي، بېشىغا بىر نەرسە ئۇرۇلغاندەك، ۋە ئۇنىڭدىن باشقا زاكات دەيلى. زاكاتنىڭكى ئۆزىنى بەر دېسەك شۇنداق ئېغىر كېلىدۇ. مەن جاپا تارتىپ بارسام دەپ ھەتتا شۇنىڭغا نېمە قىلىپ ئۇنىمايدۇ ئەمدى. ئۇنىماي، ۋاھالەنكى ئۇ ئادەم ئۇنىماي تۇرۇپ ناماز ئوقۇيدۇ، ۋاي مەن ھەجگە بارىمەن دەيدۇ. ئەمما زاكاتقا ئاشۇ سەۋەبتىن ئۇنىماسلىق سەۋەب نېمە ئۈچۈن ئۇنىمايدۇ؟ ئۇنى ئەگەر ئۇنىڭغا رەسمىي تېنىپ نېمە قىلمىسا، تېنىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يۇقىرىدا نەچچە قاتار دېيىلدى ھەدىسكە ئاساسەن. بۇ دىندىن چىقىدۇ، ھەرقانچە ناماز ئوقۇپ كەتسىمۇ. لېكىن زاھىرىي بىز نېمە دەيمىز ئۇنى؟ مۇسۇلمان دەيمىز، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاللا، ماشائاللا، ما ئادەم مانا ناماز ئوقۇۋاتىدۇ، ئوبدان ئادەم تۇرۇپتۇ، بۇ ئادەم دوزاخقا كېتىپ بارىدۇ دەيمىز. بۇ ئەمدى شۇنداق ئەمدى. شۇنىڭدەك روزا تۇتۇش، ھەج قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا ياخشى ئىشلارنى قىلىشنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ قەلبىنى رەسمىي ئۇنىڭغا باغلىسا، ھىدايەت قىلىپ، مانا ياخشى كۆرىدىغان، ۋە ھەببەبە ئىلەيكۇمۇل ئىمان. مانا ئاشۇنىڭغا، مانا ياخشى كۆرىدىغان ئاشۇنداق ھالەتكە ئەكەلسە، ئۇ چاغ ناھايىتى ئاسان. ئاسان بولۇپ، ھەتتا بۇنىڭكى قارشىلىق كەلگەن ھەر قانداق ئازاب، مۇسىبەت، ئوقۇبەت، قىيىنچىلىق، قىيىن قىستاق بىزگە نىسبەتەن، ئۇنداق ئادەمگە نىسبەتەن راھەت، ئاسان توختايدۇ. شۇڭا ھازىر دۇنيادا مانا مۇسۇلمانلارنىڭكى مۇشۇنداق دىننى ئالىي قىلىمەن دەپ كېتىپ بارغان، مۇشۇنداق مۇجاھىد، مۇشۇنداق ھەقىقىي مۇجاھىد بولغان كىشىلەرنىڭكى ئۆزىگە قاراپ باقىلى. كاپىرلار بۇنىڭغا ھەيران قالىدۇ. ھەي، بۇ قانداق ئادەملەردۇ بۇلار؟ ئەقلى قوبۇل قىلالمايۋاتىدۇ-دە ئەمدى. يەنە شۇنىڭدەك قەلبى كېسەل ئادەملەرنىڭكى ئۆزى، مانا مەن دىنىمنى ئالىي قىلىمەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى رازى بولغۇچە رەسمىي ئىش ھەرىكەت ئېلىپ بارىمەن، جىھادنىڭكى رەسمىي يول، توغرا يولنى قىلىمەن دەپ كېتىپ بارىپ، جاپا مۇشەققەت يېتىپ، ئاشۇنداق ۋەيران بولۇپ، سۈرگۈن قىلىنىپ، ئۆلتۈرۈلۈپ كېتىپ بارسىمۇ، مانا ئۇ ئادەمگە نىسبەتەن لەززەت ھېسابلىنىدۇ، شۇ ئاسان. ئەمما كاپىرلارچۇ، قەلبى كېسەللەر، ئاشۇ قوبۇل قىلالماي، ھازىر دۇنيا مۇشۇنداق تۇرسا، ئاشۇنداق قىلامدۇ دەپ، مۇنداق، تىنچ ياشىسا، ياشىسالمامدۇ دەيدىغان گەپ ئەمدى. دەپ شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇ سەن چوڭ ئىشنى سورىدىڭ. ئەمما چوڭ دېسەم، ھېلىقى ھەممە ئىش چوڭ ئەمەس، يا چوڭ قىلالمايدىغان دەرىجىدە ئەمەس. ئاللا ئاسانلاشتۇرغان، ھەقىقىي مۇئمىن كىشىلەرگە ئاسان. ئۇ قاۋۇ. بىرىنچى، ئاللاغا قۇلچىلىق قىلىسەن. ھەر قانداق يېرىڭ ئاللاغا قۇلچىلىق قىلىش بولىدۇ. مانا پۈتكۈل ۋۇجۇدۇڭ، سېنىڭ كۆزۈڭ، قۇلىقىڭ، پۇتۇڭ، مۇشۇ قولۇڭدىن تارتىپ، سېنىڭكى قەلبىڭ، خىيالىڭ، تەپەككۇرۇڭ، ئەقلىڭدىن تارتىپ، پۈتكۈل ساڭا تەئەللۇق بولغان نەرسىنىڭكى ھەممىسى ئاللاغا نېمە قىلىش كېرەك؟ بويسۇنۇش كېرەك. ئاللا نېمە دېسە ماقۇل دېيىش كېرەك. ئاللانىڭ كالامى نېمە دېگەن بولسا ماقۇل دەپ، ئۇنىڭكى ئالدىغا مۇنداق باش كۆتۈرىدىغان، ئۇنداق ئىشنى قىلماسلىق كېرەك. بولۇپمۇ ھازىرقى دەۋردەك ئەقلانىيەتچىلىك دەۋرىنىڭ ئۆزىدە مېنىڭ ئەقلىم بىرىنچى دەيدىغان، مانا بۇنداق بىر يەردە شۇ بولماسلىق كېرەك. شۇنىڭ بىلەن بۇ ئاللاغا ئىبادەت قىلغان ۋاقتى ئۆزىدە ئاللاغا ھېچقانداق بىر شەيئىنى نى زاتىدا، نى ئىسمىدا، نى سۈپەتلىرىدە ھېچقانداق بىر نەرسە ئورتاقچى قىلمىغايسەن. نامازچۇ، نامازنى تۇرغۇزغايسەن، تۇرغۇزىسەن، زاكاتنى بېرىسەن، روزا تۇتىسەن ۋە بەيتۇللانىچۇ نېمە قىلىسەن؟ ھەج قىلىسەن، ئەگەر ئۇنىڭغا نېمە بولساڭ، قادىر بولساڭ. ئەمدى بۇ ھەدىس ما يەردە مۇتلەق. بەيتۇللانى ھەج قىلىسەنلا دېدى. بۇ يەردە بەيتۇللانى ھەج قىلىسەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە كۈچ يەتسۇن، يەتمىسۇن زات قىلىشىڭ كېرەك دېگەن گەپ چىقىدۇ. لېكىن باشقا ئايەت بار، إن استطعت إليه سبيلا، ۋە ئۇنىڭدىن باشقا يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن ھەدىس بار. ما مۇتلەق ھەدىسنىڭكى ئۆزىنى، يۇقىرىقى ھەدىس ۋە ئايەتكە ئاساسەن بۇنى نېمە قىلىمىز، ئۇنى خاسلاشتۇرىمىز. نېمە دەيمىز ئۇ چاغدا؟ ئەگەر شۇ بەيتۇللا ھەج قىلىش كۈچۈڭ يەتسە دەيمىز. شۇڭا ھەدىسنى بىر ئادەم مۇشۇنى تۇتۇۋېلىپ قىلسا، ۋاي زادى، ھەج قىلمىسا بولمايدىكەن دەپلا تۇرۇۋالغان گەپ. شۇڭا بۇ ھەدىس نېمە قىلىدۇ؟ مانا بايان قىلىدۇ، تەپسىر قىلىدۇ دېگىنىمىزچۇ شۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەن مۇشۇ بەش نەرسىنى قىلساڭ، سېنى دوزاخقا ئەكىرىدۇ، دوزاختىن ساقلايدۇ، جەننەتكە ئەكىرىدۇ دېدى. مانا بۇ ئىسلام. بۇ ھەقىقىي ئىسلامنىڭ ماھىيىتىچۇ، مانا مۇشۇ. قالغان ئەمەللەرچۇ؟ مانا قالغان ئەمەللەر ئۆزىدىكى دەرىجىسىگە قاراپ ئىككىنچى، ئۈچىنچى تۇرۇندىچۇ تۇرىدۇ. بۇنىڭ ئىچىدە جىھادنى دېمىدى دەيمىز، يۇقىرىدا دەپ بولدۇق. ئۇنى نېمە ئۈچۈن بۇنيان ئىسلامنىڭ ئىچىدە جىھادنى كىرگۈزمەيدۇ دەپ، ئۇنىڭدىن باشقا ياخشىلىق ئىشلارنى نېمە قىلمايدۇ، كىرگۈزمەيدۇ دەپ. ئۇ نېمە ئۇ؟ ئۇ دېگەن، بەزى بولىدىغان، بولمايدىغان، يەنە ئۇ بەزى ئادەم قىلسا، بەزى ئادەمدىن چۈشۈپ كېتىدىغان مۇنداق بىر نېمىلەر، ئەمەللەر. داۋاملىق. ئەمما ما ئەمەللەرنىڭ ئۆزى، بۇ ئىسلام دىنى بىلەن غەيرىي دىننىڭكى ئوتتۇرىسى كىشىلەرنى پەرق قىلىدىغان بىردىنبىر نېمە ئۇ؟ ئامىل، سەۋەبلەر مانا. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ألا أدلك على أبواب الخير. ئايا، مەن سېنى ياخشىلىقنىڭكى دەرۋازىلىرىغا باشلاپ قويمايمەن مەن سېنى. يۇقىرىقى دىننىڭكى نېمىسى ئۇ؟ مانا ئىسلام دىنىمىزدىكى ئاساس بەش ئاساسچۇ مۇشۇ. ئەمدى مۇشۇ بولغاندىكىن سەن بۇنىڭ بىلەن جەننەتكە ئىنشائاللا كىرىسەن. ئاللانىڭ رەھمىتى بىلەن ۋە دوزاختىنچۇ ساقلىنىپ قالىسەن. ئەمما ياخشى دەيدىغان بىر نەرسە، ياخشى يۇقىرىقى ھەم ناماز ئوقۇش ھەم ئۇمۇ ياخشى، شۇنىڭ ئىچىدىكى ھەممە ئىشلارنى قىلىدىغان بىر ئىشلارنىڭكى نېمىسى بار، دەرۋازىسى بار، شۇ دەرۋازا شۇنداق تاقاق ساڭا نىسبەتەن. سەن شۇ ئىشنى قىلساڭ، بۇ دەرۋازىنىڭ ھەممىسى نېمە قىلىپ قالىدۇ؟ ئېچىلىپ كېتىدۇ. مەن شۇنىڭغا نېمە قىلمايمەنمۇ؟ باشلاپ قويايمۇ سېنى؟ دېدى. دېگەندىن كېيىن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، روزا قالقاندۇر، دېدى. ئەمدى جۇننەتۇن دېگەن، جىننەتۇن بولسا، ئەنە بۇ جىن. جەننەتۇن بولسا جەننەت. جۇننەتۇن بولغان بولسا، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە ھازىرقىدەك ھېلىقى ئوقنى يىراقتىن ئېتىپ مۇنداق نېمە قىلغان نېمە يوق. راكېتا ئۇنداق يوقتى. ئۇ چاغدا ھەممە ئادەم ئۆزى يېقىن تۇرۇشۇپ، مۇشۇ قورال، ئۇ نېمە، قىلىچ، ئۇنىڭ نەيزە دېگەنلىدەك توقماق، مۇشۇنداق بىر نەرسە ئېلىپ، ئاشۇنداق ئۇرۇشتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانغا نىسبەتەن ئەڭ مۇھىم يەر قاۋۇ باشتى. مانا باشقا ئوق بىر نەرسە تېگىپ كەتمىسۇن، يا قىلىچ ياكى نەيزىنىڭ بىر نەرسە دەپ، بۇ يەرگە نېمە، مۇنداق بىر تۈمى، بىر دوپپا، يەنى بېشىغا كىيىدىغان بىر نەرسە نېمە قىلدى، كىيىۋالدى. بۇ نېمە ئۇ؟ قالقان. يەنى قالقان دەيمىز، بۇنى جۇننە دەيدۇ. مانا بۇ روزىنىڭكى ئۆزى قالقاندۇر. سەن مانا روزا دېگەن بىر ياخشىلىق. سەن مۇشۇ ياخشىلىقنى شۇنداقلا ئاش دەرۋازىنى روزا تۇتۇپلا قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشىلىقنىڭ ئىچىگە كىرىپ كەتكەن بولىسەن، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ روزا بىر ياخشىلىق بولىدىكەن، دەرۋازىنىڭكى، بىر ئىشنىڭكى، ياخشى ئىشلارنىڭكى دەرۋازىسى بولىدىكەن. مۇشۇ دەرۋازىنى ئېچىپ، يەنى روزىنى شۇنداق تۇتۇپلا قىلساق، پۈتۈن ياخشى ئىشلارنىڭ ھەممىسى شۇنىڭ ئىچىدە ئىكەن. بۇ قانداق؟ نېمىشقا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا بۇ روزىنىڭكى ئۆزى قالقان دەيدۇ. يەنى ساڭا كېلىدىغان پۈتۈن ئاشۇ خاتالىق، ھارام، گۇناھ، مەسىيەتنىڭكى ئۆزىنى نېمە ساقلاپ قالىدۇ؟ مانا روزىدىن ئىبارەت بولغان نەرسە سېنى ئۈچۈن ساقلاپ قالىدۇ دەيدۇ ئەمدى. دوزاختىن مۇشۇ نەرسە ساقلاپ قالىدۇ. ئانداق بولغاندا بۇ قانداق ساقلاپ قالىدۇ روزا؟ چۈنكى ئىنساننىڭكى، مانا ئەسلى خاتالىقنىڭكى، ئەسلى كېلىپ چىقىشنىڭكى مەنبەسى ئىنساننىڭكى ۋۇجۇدىدىكى نېمە ئۇ؟ شەھۋەت. يەپ ئىچىشتىن ئىبارەت بولغان مۇشۇ بەدەندىكى ھەر خىل شەھۋەتلەر بار. ھەر خىل شەھۋەتلەر شۇ يېيىش ئىچىشتىن بولىدۇ. بىر نەرسىنى قانچىكى يېگەنچە، مانا ئۇنى مەن كۈچلەندۈرىمەن، ما نەرسىنى مانا كۈچلەندۈرىمەن دەپ، ئا دارى، ما دارىنى يەپ كېتىدىغان ئىشى بار. مانا بۇ نەرسىنىڭكى يېيىشنىڭكى ئۆزى نېمىنى پەيدا قىلىدۇ يېيىش؟ بۇ ئادەمگە نىسبەتەن ئۇ ئادەمنىڭكى شەھۋەت ۋە ئۇ ئادەمنىڭكى شەھۋەتنى ئەمەلگە ئاشۇرىمەن دەپ، ھەر خىل نەرسىنى يەيدىغان مۇشۇنداق ئىشنى چوق قىلىدۇ. شەھۋەت ئېشىپ كەتكەندە قانداق قىلىدۇ؟ ئاندىن كېيىن توي قىلمىغان بولسا، ھارام ئىشقا يۈگۈرىدۇ. توي قىلىپ بولغاندىن كېيىن ئايال بولسا، ئۇنىڭغا قانائەت قىلماي، شۇنىڭ بىلەن ئىككىنچى بىر يەرگە قارايدۇ، زىنا قىلىدۇ. زىنا قىلغاندىن كېيىن، مەن مۇشۇ نەرسىگە يېتىمەن دەپ، ئاندىن كېيىن شەھۋەت ئۇ ئاساس قاپلاپ كەتكەندىن كېيىن، يەۋەرگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى بۇ نەرسىنىڭ ئۆزى مېڭىسىنى قاپلاپ كېتىدۇ. قاپلاپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئەقلى ئىشلىمەيدىغان بولۇپ، شەھۋەت تاتلىقتىن ئىبارەت بولغان نەرسە ئاساس ئورۇن ئېلىپ، شۇ پۈتۈن ھارام ئىشنى قىلىدىغان گەپ. ھارام ئىشنى قىلىپ، قانداق قىلىدۇ؟ ئارانلا قىلسا، ئاياللارغا قارايدىغان، ئىشنى زىنا قىلىدىغان، ھارام ئىشنى چوق قىلىدىغان بولۇپ قالىدۇ. ئەمما بۇ روزا تۇتقان ۋاقتىمىزدا بۇ يېيىش ئازىيىدۇ. يېيىش ئازايغاندىن كېيىن ئادەمنىڭكى ۋۇجۇدىدا كەلگەن بۇ شەھۋەت، بۇ نەرسە يېيىشتىن بارلىققا كېلىدۇ. ئۇ يېيىشنى ئازلاتقاندىن كېيىن شەھۋەت نېمە قىلىدۇ؟ ئازلايدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم مانا شەھۋەت قاراپ، ئۇنداق ھارام نەرسە قىلىدىغان، قالايدىغان ئۇنداق ئىشنى چوق قىلمايدۇ. ئەمدى ئۇ ئادەم بۇ شەھۋەت جىق بولغانچە ئۇنى قىلماي قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ھارام قىلىدۇ، زىنا قىلىدۇ، زىنا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ پۇل يەتمىسە، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئوغرىلىق قىلىدۇ. مەن پۇلنى جىق تېپىپ، ئاندىن كېيىن ئاياللارغا مۇشۇنداق قىلىدىغان ئاياللارغا نەئۇزۇبىللا، مەن مۇشۇنداق قىلىمەن دەيدۇ، پۇل بىلەن بىر ئىش قىلىمەن دەيدۇ. مۇشۇنداق قىلىپ خاتا ئىشچۇ مۇشۇ بولىدۇ. سەن روزا تۇتساڭ پۈتۈن مانا ئاساس يامان ئىشتىن نېمە قىلىپ قالىسەن، ساقلىنىپ قالىسەن دەيدۇ. ۋە سەدىقە، مەيلى ئۇ زاكات بولسۇن، مەيلى نەپلە سەدىقە بولسۇن، بۇ ئۆچۈرىدۇ، خاتالىقنى نېمە قىلىدۇ؟ ئۆچۈرىدۇ. ئۇ خاتالىق سېنى نېمە قىلىتتى؟ دوزاخقا ئەكىرىدىغان بىر خاتالىقتى. مەن سەن سەدىقە بەرسەڭ، يا زاكات بەرسەڭ، ياكى ئۇنىڭ ئۈچۈن نەپلە، مۇشۇنداق سەدىقە بېرىش ئارقىلىق قىلساڭ، سەندە جەزمەن بىر خاتالىق بولىدۇ. بۇ خاتالىقنىڭكى ئۆزى سەندە نېمە قىلىپ كېلىپ چىقىدۇ؟ ئەمدى ئاۋۇ روزا تۇتتۇڭ، ئۇ ساقلاپ قالدى. ئەمدى شۇنداق بولسىمۇ بىر خاتالىق نېمە قىلىپ قالىدۇ؟ سەندە بولۇپ قالىدۇ. خاتالىق بولۇپ قالغاندىن كېيىن بۇ خاتالىقنى يوق قىلىپ، قىلىۋېتىشنىڭكى بىردىنبىر نەرسە نېمە؟ سەدىقە. يەنى ئۆزەڭنىڭكى ئاشۇ مال ئارقىلىق كەلگەن بىر نېمە بار، خاتالىق نەرسە بار. ئەنە ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن روزا تۇتمىسام، قولۇڭغا مال بولۇپ قالغان بولسا، مېنىڭ پۇلۇم بارغۇ دەپ خاتا بىر ئىشنى قىلىپ قويسا، شۇ ئارقىلىق ئاندىكى بۇ خاتانىڭكى ئۆزىنى سەدىقە نېمە قىلىدۇ، ئۇ چاغدا ئۆچۈرۈۋاتىدۇ. ئاشۇ زاكاتنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە، نەپلى سەدىقىنى بېرىپ تۇرساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مالنىڭكى ئۆزى ساڭا ھالال، رەسمىي پاكىز بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ خاتا ئىشقىچۇ سەۋەب بولمايدۇ. قانداقكى ئۆچۈرىدۇ سۇ، مانا ئوتنى ئۆچۈرگەندەك. ئوتنى ئۆچۈرگەندەك. ئاش سېنىڭ ۋۇجۇدىدىكى ئاش خاتالىق ئوت. شۇ ئوت. ئوتتىن نېمە كەلگەن؟ بارلىق كەلگەن. ئانداق بولغاندىن كېيىن، ئەمەلىيەتتىمۇ سۇ خاتالىقنى ئۆچۈرگەندەك، ماۋۇ سەدىقىنىڭكى ئۆزىمۇ ئاشۇنداق ئۆتكۈزۈپ قالغان، ئۇققا ئۇقماي، دوزاخقا كىرىشكە سەۋەب بولغان نەرسىنى ئۆچۈرىدۇ دەيدۇ. ئۈچىنچى، مانا ئۈچىنچى ئىش، بىر ئادەمنىڭكى كېچىدە ئوقۇغان، كېچىنىڭكى ئوتتۇرىسىدا، يەنى تۈنتەڭ ۋاقتىدا قوپۇپ، تاتلىق ئۇيقۇسىنى تاشلاپ ئوقۇغانلىق نېمىسى، ئوقۇغان نېمىسىدۇر؟ نامىزى شۇنىڭغا ئوخشاشتۇركى، مانا ئۇمۇ نېمە قىلىدۇ؟ ئۇمۇ خاتالىقنى نېمە قىلىدۇ؟ ئۇ ئۆچۈرىدۇ دەيدۇ. ۋە سالاتۇر رەجۇل دېگەن مۇزاپ بىلەن مۇبتىدا بولىدۇ، ئۇنىڭكى خەبىرى كازالىك. مىسلى زالىك دەپ دەيدۇ ئۆلىمالىرىمىز. ئانداق بولغاندىن كېيىن كېچىدە قوپۇپ بىر ئادەمنىڭكى ناماز ئوقۇشلۇق ئۆزى ئۇمۇ شۇنىڭغا ئوخشاشتۇركى، ئۇمۇ خاتالىقنى نېمە قىلىدۇ؟ ئۇمۇ يوقچۇ قىلىدۇ دەيدۇ. چۈنكى بۇ ئىش مانا پۈتۈن ياخشىلىقلارنىڭ نېمىسى ئۇ؟ ئاساسىي مەنبەئى. مۇشۇ يەردىن كېلىدۇ. بىر ئادەم روزا تۇتسا، ئەنە شەھۋەت كېسىلىدۇ. يەنە بىر ئادەم سەدىقە بەرسە، ئۇ چاغدا ئۆتكۈزۈپ قالغان خاتانى ھەممىنى يوق قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نەپسى دېگەن نېمە ئۇ؟ مەن تاپتىم، مەن بەرمەيمەن دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بېخىل، پىسخىك بولىدۇ. مانا بۇنىڭ بىلەن جىق خاتالىق كېلىپ چىقىدۇ. ئەگەر ئۇ ئادەم ۋۇجۇدىدا بولغان ئاشۇ، يەنى ئاشۇ خاتالىق، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى پىسخىكلىقتىن بولىدۇ. يەنى بىزنىڭكى مۇشۇ تۇرمۇشنىڭ ئوبدان بولماسلىقى، ۋەيران بولۇشىمىز، مۇشۇنداق سەرسان بولۇشىمىز، دۆلەت بولۇشىمىز، ئۇنىڭغا توسالغۇ بولغان نەرسە نېمە؟ شۇ ئىچىمىزدىكى بايلىقلارنىڭكى، بايلارنىڭكى ئۆزىنىڭكى بايلىقىنى بەرمەسلىكى. مانا خاتالىق كەلتۈرۈپ چىقاردى. ئۇ پۇلنى ئاللا تائالا ئۇ ئادەمگە بېرىشتە، قانداق ئىشلىۋەتسەڭ مەيلى دېگەنلىك ئەمەس. ئۇنى سېنىڭ قولۇڭ ئارقىلىق ياخشىلىققا نېمە قىلىمەن، ئىشلەت دەپ نېمە قىلدۇق، ئۇنى بېرىكلىك ھەم ئۇنى سىناقلىق، ئۇنى چىق قىلمىدى. مانا مۇشۇ ئىشنىڭكى تەرەققىي بولماي، بىزنىڭكى دۆلىتىمىز مۇستەقىل بولماي، ئۇنىڭدىن باشقا ياخشىنىڭ بولماسلىقىنىڭ ئاساس سەۋەب، ئۇ ئادەمنىڭكى، بايلارنىڭكى ئاشۇ پۇلنى بەرمەسلىكىدىن خاتالىقتىن كېلىپ چىققان گەپ. مانا بۇ ئاندىكى كېچىدە ناماز ئوقۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئۈچىنچى. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى نەپسىگە بەك نېمە ئىكەن، قارشى جىھاد قىلىدىكەن. ئادەمنىڭ نەپسى تازا تۈنتەڭ ۋاقتىدا تازا ئوبدان ئۇخلايدۇ. ئۇخلىغاندىن كېيىن مانا ئۈچ نەرسە مۇرەككەپلەشكەندىن كېيىن ئۇ ئادەمدە پۈتۈن ياخشى ئىشنىڭ ھەممىسى نېمە كېلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بارلىققا كېلىدىكەن. مانا ئائىلىسى خاتىرجەم، تېنى ساغلام، بالىۋاقىلىرى ئوبدان، ۋاپادار، نېمىسى ماقۇل دەيدىغان، ھەم شۇنىڭدەك ئائىلىسى ۋە مىللىتى ۋە ئۇنىڭ دۆلىتى ھەممە نەرسە شۇ بولىدىغان گەپ ئەمدى. ئەمدى كېچىدە ناماز ئوقۇشنىڭكى ئۆزى مانا، ئۆزى نەپسى نېمە دېسە، ئۇنىڭغا قارشى نېمە قىلىدۇ، ئۇنىڭغا باشقا، مەن مۇستەقىل بولىمەن دەيدىغانغا جىھاد قىلىشلار كېرەك. ئۇ جىھاد دېگەن ئادەتتىكى نەرسە شۇ ئەمەس، جاپالىق ئەمدى. ئاندىن كېيىن تىلاۋەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۆۋەنكى ئايەتنى ئۆزىنىڭكى ئاشۇ يۇقىرىدىكى گەپنى نېمە قىلىش ئۈچۈن، تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون دېگەن ئايەتنى ئوقۇپ، فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون دېگەن ئايەتكىچە ئوقۇدى. سۈرە مۇشۇ سەجدىنىڭكى دەيدۇ ئەمدى. بۇ ئايەتنىڭكى ئۆزىدىمۇ نېمە دەيدۇ بۇ يەردە؟ ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، يۇقىرىقى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەش ئاساس پەرز دەپ بولدى، ما قويماي مالا نەپلى ئىبادەتلەر. مۇشۇ نەپلى ئىبادەتنى مۇشۇنداق قىلغان بولسا، مانا مۇشۇ ھالەتكىچە بولىدۇ دەيدۇ ئەمدى. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسى بار. ئاللا تائالا ئۆزىنىڭكى بەندىسىگە ئۆزى پەرز قىلغان نەرسىنى قىلىشتىنمۇ مۇشۇنداق قىلسا، ئۇنىڭدىنمۇ ياخشى، ئاللا سۆيۈنىدىغان ئىشچۇ يوق دېگەن مەزمۇن ھەدىس قۇدسىي بار. شۇنىڭدا ئاندىن كېيىن نەپلى ئىبادەتنى بەندىلەر، بىر بەندە قىلىۋېرىدۇ، قىلىۋېرىدۇ، ئاندىن كېيىن ماڭىچۇ يېقىنلىشىدۇ. يېقىنلىشىپ، مەن ئۇ ئادەمگە قانداق بولىمەن، قولى بولىمەن، پۇتى بولىمەن دېگەن نېمە بار، ھەدىسى بار. بۇ شۇنىڭغا نېمە قىلىدۇ ئەمدى؟ ئۇقتۇردى ئەمدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا سېنى ئىشنىڭكى بېشىغا باشلاپ قويمايمەنمۇ؟ يەنى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان، دىنى ئىسلامدىن ئىبارەت بولغان دىنى ئىسلامنىڭ بېشى ۋە ئۇنىڭكى تۈۋرۈكى ۋە ئۇنىڭكى لۆككىسىنىڭكى ئاساس نېمىسى، چوققىسى. مانا ئەمدى رەسىل ئەمر. ئەمردىن مۇراد ئەمدى بۇ ئىسلام دىن. ئۇمۇد دېگەن تۈۋرۈك. ئەمدى زىرۋە دېگەن چوققىسى، سانام دېگەن تۆگىنىڭكى ھېلىقى مۇنداق تۇرغان لۆككىسى بارغۇ، شۇنى نېمە دەيمىز ئۇنى؟ لۆككىسى دەيمىز. مەن مۇشۇنىڭغا باشلاپ قويمايمەنمۇ سېنى؟ دېدى. دېگەندىكى دېدىم مەن، ۋاي شۇنداق قىلسا يا رەسۇلاللا دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئىشنىڭ بېشى نېمە؟ ئىسلام. يەنى سىز مەن مۇسۇلمان بولىمەن، مۇئمىن بولىمەن، مەن ئىسلام دىنىغا كىرىمەن دېسىڭىز، ئالدى بىلەن سىز نېمە قىلىسىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە شاھادەت ئېيتىسىز. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا دەپ، رەسمىي قەلبىڭىزدە ئۇنى تەستىق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاغزىڭىز سۆزلەپ، مۇشۇنداق قىلسا بۇ نېمە ئۇ؟ ئىسلام. مانا بۇ ئىسلام بىلەن ئىش، پۈتۈن ئىشنىڭ ھەممىسى مۇشۇ يەردىن چۈشۈپ باشلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مۇسۇلمان بولۇپ، مۇسۇلمانلارنىڭ چوڭ دېگەن مۇشۇ دەرۋازىنىڭ ئىچىگىچۇ، مۇشۇ چېگرىنىڭ ئىچىگىچۇ ئىسلام، مۇسۇلمانلار قاتارىغا كىرىپ كېتىسىز. دەپ ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن دەپ بولغاندىن كېيىنچۇ، ئۇنىڭدىن كېيىن ئانا نامازچۇ، ناماز شۇ ئىسلام دىنىمىزنىڭكى تۈۋرۈكى. ئەسسالاتۇ ئىمادۇددىن، فەمەن تەرەكەھا فەقەد ھەدەمەددىن دېگەن نېمە ھەدىسى بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ناماز مۇئمىن بىلەن مۇسۇلماننىڭكى ئوتتۇرىسىدىكى ئايرىيدىغان نەرسە نېمە؟ ئايرىيدىغان ناماز. ئانداق بولغاندا ئىككىنچى قېتىم ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا دەپ بولغاندىن كېيىن، ئىككىنچى قېتىم ئۇ ئادەمگە نىسبەتەن نېمە بولىدۇ؟ ناماز ئوقۇش بولىدۇ. شۇڭا ئۇ تۈۋرۈك بىر ئۆي، مانا ئىسلام دىنىمىزنى ئۆيگە ئوخشاتتى. ئۆينىڭكى ئۆزىنى نېمە قىلىپ تۇرىدىغان نەرسە نېمە؟ كۆتۈرۈپ تۇرىدىغان، يەنى شۇ چاغدىكى ئۆزىدىكى شۇ، يەنى چېدىر بىر نەرسىگە تۈۋرۈك. تۈۋرۈك بولغاندىن كېيىن بۇ تۈۋرۈك ئاساس بولىدۇ. ئەگەر تۈۋرۈك بولمىسا چېدىر بولمايدۇ. ۋە ئىسلام دىنىمىزنىڭكى لۆككىسىدىن ئىبارەت بولغان، يەنى لۆككىگە ئوخشايدۇ دىنىمىز. ئۇنىڭكى چوققىسى. نېمىدۇر ئۇ؟ ئەڭ يۇقىرى، ئۈستۈن بولغان، ئەڭ مەرتىۋىسى يۇقىرى، ئىسلام دىنىمىزنى پۈتۈن دىنلاردىن يۇقىرى قىلالايدىغان، مانا ھۆرمەتلىك قىلالايدىغان، نېمە دېسە ماقۇل دەيدىغان ھالەتكە ئەكېلىدىغان نەرسە نېمىدۇر ئۇ؟ ھېلىقى جىھادتۇر. سىز جىھاد قىلسىڭىز، مانا بۇ جىھاد، مانا بۇ نېمىدۇر؟ ئاشۇ يۇقىرىقى ئاش نەرسىنىڭكى ھەممىنى يۇقىرى دەرىجىگە كۆتۈرىدۇ. جىھاد قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە ئۇنىڭغا توسقۇنلۇق قىلغان، ئۇنىڭغا ئۇنىمىغان ئادەمنى ئاپىرىپ نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇش قىلىپ، ئۇنى ئۈچۈن مەغلۇپ قىلىپ قىلىمىز، بۇ جىھاد ئۇنى كۆتۈرىدۇ. جىھاد كۆتۈرىدۇ. جىھاد بولمىسا ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ ئىسلام دىن بولمايدۇ، ھاقارەتلەيدۇ، ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلسا ھېلىقى كاپىرلار، ئاندىن كېيىن بۇ دىننىڭ كۈچى يوقكەن دەپ ئۇ چاغدا قالمايتتى. مۇشۇ جىھادنىڭكى سەۋەبىدىن ئىسلام دىنىمىز مانا دۇنيانىڭكى ھەر قانداق يېرىگە دېگەندەك كېڭىيىپ، ئاندىن كېيىن بۇلارغا نىسبەتەن قارشى تۇرىدىغان ئادەملەرنىڭكى ئۆزىمۇ جىھاد ۋەقە بولىدۇ، جىھاد قىلىمىز دەيدىكەن دەپ، مۇشۇنىڭكى بىلەن نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەغلۇپ بولۇپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز شۇ يۇقىرى دەرىجىگە كۆتۈرۈلدى. يەنە بىر مەنا، ئىسلام دىنىمىزنىڭكى زىرۋىسى ئەڭ چوققا نېمىدۇر؟ جىھادتۇر. يەنى جىھاد بەك مۇشەققەت بىر ئەمەلدۇر. مەسىلەن، تاغنىڭكى چوققىسى دەيلى. بىز ئەمدى تاغقا ئوخشاشساق ئىسلام دىنىمىزنى، يىراقتىن كۆرۈپ، ئۇ تاغقا ئوخشايدۇ. بۇ قالغان ئەمەلنىڭ ھەممىسى تاغنىڭ ئەتراپىدىكى نەرسە. ئەمما ئۇنىڭكى ئەڭ چوققىسى نېمە؟ جىھاد. ئانا ئۇنىڭكى سىز جىھاد قىلىمەن دەيدىكەنسىز. جىھاد دېگەن بۇ نورمال بىر ئەمەل ئەمەس. بۇ ئوخشىمايدۇ. ناھايىتى جاپا مۇشەققەتلىك ئەمەل. ئۇنىڭغا يېتىش ئۈچۈن ناھايىتى جاپا تارتىسىز. شۇڭا جىھاد قىلىدىغان ئادەمنىڭكى ئۆزى شۇڭا ۋەلى، ئەۋلىيا دەيدۇ. ھەقىقىي مۇجاھىد بولسا. بۇ ئادەملەر ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ پۈتۈن ئۆزىگە چۈشلۈك بولغان، ئاللا تائالا بۇيرۇغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇغان، مانا ئاللا توسقان ھەممە ئىشتىن نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزى يانىدۇ. يېنىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇڭا جىھادنىڭكى پەرز بولۇشى، مانا ئىسلام دىنىمىزدىكى ئىپتىدا ئىسلامدا ئەمەس، ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كەلگەندىن كېيىن جىھاد پەرز بولمىدى. ئۇنىڭدىن كېيىن كېلىپ 2 يىلدىن كېيىن بەدر ئۇرۇشىدا ئاندىن كېيىن نېمە قىلىندى؟ ئۇ يەردە كاپىرلار ئۇنىڭغا توسقۇنلۇق قىلىپ، ئاشۇنداق بولاپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن «ئۇزىنە لىللەزىنە يۇقاتەلۇنە بىئەننەھۇم زۇلىمۇ» دېگەن ئايەت چۈشۈپ، ئاندىن كېيىن رۇخسەتچۇ قىلىندى. يەنى 10 نەچچە يىل رەسمىي ئۇلارغا نىسبەتەن ئىدىيەۋى، روھىي تەرەپتىن مانا رەسمىي تەربىيەلەندى. رەسمىي چۈشىنىپ، ئۇقۇپ، ئىبادەت قىلىپ، رەسمىي ھارام ئاماللارنى قىلىپ، مانا مۇشۇ ھالەتتە دەرىجىگە كەلگەندىن كېيىن ئاندىن جىھاد قىلدى. ئۇلار يەر شارىنىڭكى ئۆزىدە بىرەر يۈز بولسىمۇ، يا 300-400، بىرەر مىڭ بولسىمۇ، مانا رەسمىي بىر دىننى ئايەت تىكلەپچۇ چىقتى. تىكلەپ چىقتى. بۇ جىھاد دېگەن، مۇجاھىد بولماق دېگەن ئاسان ئەمەس. ھازىرقىدەك قولدا قوللارنى ئېلىپلا قىلىپ قويۇپ مۇجاھىد بولمايدۇ. ئۇ مۇجاھىد بولدۇم دەپ ئۇ يەردە مۇجاھىدنىڭ قانداق بولۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى ئۆرنەك. شۇنداق بولۇشى كېرەك. ئۇ قانداق قىلىدۇ؟ جىھاد ۋاقتى ئۆزىدە جىھاد قىلىدۇ. ئۇنىڭدا باشقا ۋاقىت نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭ تۇرمۇشىنى ئۆزى قامدايدۇ. ئەمدى ھازىر تەرەققىي قىلىپ بۇنداق دەپ دېسىمۇ، لېكىن ئەھۋال شۇ. ئاندىن كېيىن دېدى، ئانا ئالدى بىلەن نەپس بىلەن جىھاد قىلىدۇ. مەن ئۆزى بىلەن جىھاد قىلىپ، مۇشۇ نەپسى دېگەن داۋاملىق قىلمايدىغان، يا مۇشۇ ھارام ئىشنى قىلىدىغانغا ناھايىتى نېمە قىلىپ تۇرىدۇ. مانا ئۇنىڭ بىلەن جىھاد قىلىپ، ئۇنى غەلىبە قىلىپ بولغاندىن كېيىن، ئانا يۇقىرى جىھادنى ئاندىن كېيىن قىلسا، ئاندىن كېيىن توغرا شەكىلدە بولىدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا ساڭا شۇ يۇقىرىقى ئىشلارنىڭ ھەممىسىنىڭكى ئاساسىنى، مەلاك دەيدۇ، يەنى ئاساسۇھۇ ۋە ئۇنىڭكى نېمىسى، ئۇنىڭكى، يەنى ئۇنىڭكى ئاساس تۈگۈنى دېگەن گەپ. بۇ مەلاك دېگەن گەپ. مەن شۇ ئىشنىڭكى، يۇقىرىقى ئىشنىڭ ھەممىنىڭكى ئاساس تۈگۈنىگە مەن بىر يەرگە شۇنداق يىغىپ ئەكەلسەك، ئۇنىڭكى ئاساس بىر يەرگە تۈگۈلۈپ ئەكىپ، بىر يەرگە شۇنداق تۇتقۇچى بار. مەن شۇنى قىلىپ قويمايمەنمۇ؟ ھا، يۇقىرىقى ئىشنىغۇ ئەمدى ئىشنىڭ بېشى، ھا، تۈۋرۈكى ۋە ئۇنىڭكى، يەنى چوققىسىنى بىلدىڭ. ئەمما مۇشۇ ئىشلارنى ھەم يىغىنچاپ ئەكەلسەك، ئۇنى بىرلا تۇتىدىغان بىر يېرى بار. يەنى مىلاك تۇتۇپ نېمە قىلىدىغان. مۇشۇ يەرنى مەن ئۇقتۇرۇپ قويمايمەنمۇ؟ مۇشۇنى چاققا تۇتۇۋالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان ئىشىڭ ساق-سالامەت بولىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدىم، بەلا، شۇنداق قىلسا، يا ئاللانىڭ پەيغەمبىرى، دېسەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭغا ئۆزىنىڭ تىلىنى تۇتتى. مانا يۇقىرىقى مەن دېگەن، يۇقىرىقى گەپنىڭ ھەممىسىنىڭ ئاساسى بىر يەرگە يىغىپ ئەكەلسەڭ، مۇشۇ تىلىڭ. مۇشۇ تىلىڭنى تۇتۇشۇڭ كېرەك. سەن ناماز ئوقۇدۇڭ، ۋاي زاكات بەردىڭ، ۋاي مۇجاھىد بولدۇڭ، ۋاي ئانداق، مۇنداق قىلساڭمۇ، لېكىن سەن ما تىلىڭنى تۇتمىساڭ، ئۇ ناماز ئوقۇغىنىڭ يوقاپ كېتىدۇ. مۇشۇ تىلىڭ ۋەيران قىلىۋاتىدۇ، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن دەپ تۇتۇپ، ئۆزىنىڭ تىلىنى دەپ، تىلىنى تۇتۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كۇففە ئەلەيكە ھازا. كەپپە يا كۇپپۇ، بۇ ئەمر. مانا يۇقىرىدا دېدۇق، كۇففە، كۇپپۇ، كۇپپى، ئۇكپۇپ. يەنى تۆت ۋەجى بۇنىڭ دۇرۇس. بۇ يەردە ئەمدى كەپپە دېگەنى يىغىل. يەنى ساڭا مۇشۇ نەرسىنى نېمە قىلغىن؟ يىغقىن. ۋە تىلىڭنىچۇ يىغقىن. مېنىڭ تىلىم بار دەپ، ھە دەپ ئاۋازىنى ھەرىكەت قىلسام، بىر نەرسە چىقىۋېرىدىكەن دېمەي. ما تىلىڭنى نېمە قىلغىن؟ تۇتۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپپىتە، يەنى مەنىۋى، روھىي ھېسسىي ئەمەس. مۇشۇ گەپنىچۇ نېمە قىل؟ ئاز قىل. ئاغزىم بار دەپچۇ گەپ قىلما، دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، دېدى، يا نەبىياللا، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، بىز مۇشۇ ئاغزىمىز چىققان گەپ بىلەن تۇتۇلىمىزمۇ؟ ھە، ماقۇل. ئەزايىمىز قىلسا ھارام نەرسىنى قىلىپ، ئوغرىلىق قىلدى، زىنا قىلدى. ما نەرسە بىلەن تۇتساققۇ، ماقۇل، ئاللا تۇتسىغۇ مەيلى، ھېساب ئالسا. ئۇ چاغدا جازالانسىغۇ مەيلى. ما ئاغزىمىز دەپ قويغان گەپ بىلەن بۇ تۇتۇلىمىزمۇ بىز؟ ئاللا تۇتامدۇ بىزنى؟ نېمىشقا گەپ قىلدىڭ، ما گەپنى نېمىشقا دېدىڭ دەمدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەكەلەتكە ئۇممۇكە يا مۇئاز. سېنىڭكى ساڭا، ئەي مۇئاز، سېنىڭ ئاپاڭ يىغلاپ كەتسۇن. يەنى سېنىڭكى ئاپاڭنىڭ بالىسى بولمىسۇن. سەكەلەت، بالا بولمىسۇن، ئىلاھىم سېنىڭ ئاپاڭنى، يەنى تۇغمىسۇن. دەيدۇ بۇ ئەرەبلەرنىڭكى مۇشۇنداق، ئاشۇنداق مۇھىم بىر ئىشنىڭكى ئۆزىنى بىلمەي، ئاشۇنداق ھېلىقى ھەيران قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدىغان بىر گەپكەن ما ئەرەبلەرنىڭكى. بۇ يەردە ھەقىقىي بۇ گەپنىڭكى سېنىڭ ئاپاڭ دۇئايبەت قىلىش ئەمەس. سېنىڭكى ئاپاڭنىڭ بالىسى تۇغمىسۇن، تۇغماس بولۇپ كەتسۇن دېگەنلىك ئەمەس. يەنى ناھايىتى ھەيران قېلىپ، سەندەك بىر ئادەمنىڭ ئۆزى بۇ گەپنى ئۇقمايسەن، مۇشۇنداق دېگەنسەن، ھەيران قالدىم يا. بۇ قانداق گەپ؟ دېگەن ئەمدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئاخىرىدا، ۋە ھەل يۇكەببۇن ناسۇ فىن نارى ئەلا ۋۇجۇھىھىم ئەۋ ئەلا مەناخىرىھىم. ھەل دېگەن ما مەنىسىدە. بۇ يەردە ھەل دېگەن ئىستىپھام مەنىسىمۇ دەيمىز. ئىستىپھام، ھەرپ ئىستىپھام دەيتتۇق. ۋە ئۇنىڭدىن باشقا نەپى ھەرپ بولۇپمۇچۇ كېلىدۇ. بۇ يەردە، يەنى، ئەگەر ئىستىپھام بولغان بولسا، ئىستىپھام ئىنكارىي بولىدۇ. ئىنكارىي دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە؟ ئۇ نەپى مەنىسى كەلگەن بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكى، ئىنسانلارنىڭكى كەببە يەكۇببۇ دېگەن يىقىلىش. يەنى بىر نەرسە، بىر نەرسە تېيىلىپ كەتتى، يا ئادەم ئۇرۇش، مۇنداق بىر-بىرسى يېقىشتۇرۇپ، دۈم مۇنداق چۈشكەنلىكنىڭ ئۆزىنى كەببە دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئادەملەرنىڭكى دوزاخقا ئۆزىنىڭكى يۈزىچە. ئەمدى ئۆزىنىڭ يۈزىچە دۈم چۈش. ئەمدى يۈزىچە دېگەن گەپ ئاشۇ ناھايىتى، ئەمدى دوزاخقا كىرىشىمۇ ھايداپ، ھەر خىل شەكىلدە كىرىلىدىغۇ دوزاخقا. دوزاخقا كىرگەن ۋاقىتتىكى ئۆزىدە مۇنداق مېڭىپ، مانا ئاشۇ ھېلىقى مالىكلار، دوزاخقا مەسئۇل بولغان پەرىشتىلەر، مانا ئۇرۇپ كىرگۈزىدۇ، ئىتىپ كىرگۈزىدۇ، ھەر خىل نەرسە كىرگۈزىدۇ، ھەر خىل نەرسىنى شۇ. يەنە بەزى ئادەمنى ھەر خىل شەكىلدە كىرگۈزۈپ، بەزى ئادەمنى ئاش تۇتۇپ ئاپىرىپ، يۈزىچىلا ئاپىرىپ تاشلاپلا، مۇشۇنداق ئاتىدىغان گەپ دوزاخقا. ئەمدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمنىڭكى دوزاخقا ئىنسانلارنىڭكى يا يۈزىچە، ياكى ما يەردە مەناخىر دەيدۇ، بۇ راۋىدىن شەك. مەناخىر دېگەن ئەسلى بۇلارنىڭكى مىنخەر دەيدۇ، ما بۇنىڭكى تۆشۈكىنى مىنخەر دەيدۇ. بۇ يەردە ئاساس مەقسىتى بۇ. يەنى بىر ئادەمنىڭكى يۈزىچە ياكى بۇنىچىلاپ مۇشۇنداق، بېشى تۆۋەن، پۇتى نېمە، ئۈستۈنگە قاراپ باشى دوزاخقا تاشلىنىشى نېمە بىلەن بولىدۇ؟ ئاشۇ ئاغزى چىققان ئاشۇ تىلنىڭكى ئۇرۇلغان نەرسە بولىدۇ. شۇ چۈشۈرۈۋاتىدۇ دەيدۇ. مەسىلەن، ھەسائىد دېگەن ھەسىدەتۇننىڭ نېمىسى؟ جەمئىسى. ھەسىدەتۇن دېگەن نېمە؟ ھەسىدەتۇن دېگەن، مەسىلەن، بۇغداي ئوردۇق، مەسىلەن، قوناق ئوردۇق، ئوت ئوردۇق دەيمىز. شۇ ئورۇلغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ھەسىدەتۇن دەيدۇ. ھەسەدە نېمە؟ ئوردى دېگەن گەپ. ھەسىدەتۇن دېگەن ئىسىم مەپئۇل مەنىسى ئۇرۇلغان نەرسە. يەنى ئۇرۇلغان نەرسە. يەنى بۇ يەردە سېنىڭكى، ئۇلارنىڭكى تىللىرىنىڭكى ئۇرۇلغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دېيىشى، ما تىلنى ئوغاققا ئوخشىتىۋاتىدۇ. بۇغداي، قوناق نېمىدە ئورىمىز؟ ئوغاقتا. ما تىلدىكى دېگەن ھېلىقى گەپنى، ئوغاق ئۇرۇپ بولغان بۇغداي، قوناق ۋە ئوتلارغا نېمە قىلىۋاتىدۇ؟ ئوخشىۋاتىدۇ، ئوخشىتىۋاتىدۇ. بۇ يەردە ئاجايىپ نېمە بار؟ بۇ يەردە بالاغەت بار. يەنى ئۇلارنىڭكى تىلىنىڭكى ئاش دېگەن سۆزلىرىنىڭكى ئۆزى ئىنسانلارنى ئاش قىيامەتتە ئۇ دۇنيا بارغان دوزاخقا يا يۈزچىلەپ ياكى ئاش بۇنچىلاپ تاشلىۋاتىدىغان نەرسە، مەن مۇشۇ ئەمەسمۇ؟ ھەرقانچە مەن ناماز ئوقۇدۇم، مەن مۇجاھىد، مەن نېمە؟ ۋاي زاكات بەردىم، ئوبدان ئىشنى قىلدىم دېگەن بىلەن، ما ئاغزى چىققان گەپنىڭكى ئۆزى ئۇ ئادەم دوزاخقا ئەكىرىش، مۇشۇ ئىشنى مۇشۇ قىلىدۇ مۇشۇ گەپ. چۈنكى ئاغزى چىقىپ ناماز ئوقۇپ ئۇ ئادەم ئاخىرىدا ناماز ئوقۇغاندىن كېيىن، نەئۇزۇبىللا، كۇپۇر گەپنى دەپ قويسا، يەنى نىپاق ئاساس گەپنى دەپ قويسا، غەيۋەت قىلىپ قويسا، بۆھتان چاپلىسا، قارا چاپلىسا، ئاساسسىز گەپنى قىلسا، مانا خەقنىڭ ئىناۋىتىنى تۆكسە، بۇ نېمە بولىدۇ ئەمدى؟ بۇ يۇقىرىقى ھەرقانچە ئىسلامنىڭ تۈۋرۈكى، ئىسلام ئاساسى دەپ ئادەم قىلسىمۇ، ئۇنى ئۇرۇۋاتىدۇ دەيدۇ ئەمدى. يوق قىلىۋاتىدۇ دەيدۇ. شۇڭا ھازىرقى مانا مۇشۇ ھەدىسكە قارىساق، بىزنىڭكى ئەھۋالىمىز نەگە قانداق بولۇپ كەتتى؟ بولۇپمۇ مۇشۇ ئىنتېرنېت مەۋجۇت بولغاندىن كېيىن ۋە ئۇنىڭدىن كېيىن ۋاتساپ ۋە ئۇنىڭدىن فېيسبۇك دېگەن نەرسە چىقتى. مانا بۇ ئادەملەر ھازىر دېمىگەن گەپ قالمىدى، مەن دېۋالسام بولىدىغان گەپ ئۆينىڭ ئىچىدە ئىچى پۇشۇپ قالسىمۇ قۇرئان مەدرەسە ئوقۇماي. ئاش يالغان گەپنى قىلىپ، بۆھتاننى چاپلاپ، غەيۋەت شىكايەت قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق گەپنى قىلىدۇ. مانا بۇ ئادەمنى ئەمدى قىلغان، ئوقۇغان ئاش نامازنىڭ ئۆزى بارمۇ ئادەمدە؟ بۇ ئادەم ھەقىقىي مۇئمىن دېگىلى بولامدۇ؟ يەنى دېمەك، مانا ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ما ھەدىسنىڭكى ئۆزىنى كىتابۇل ئىماننىڭكى ئىچىگە ئەكىرىشى، مانا يۇقىرىقى ئەمەل ۋە ئۇنىڭدا بولغان مۇشۇ مەجمۇئەسى ھەممىسى مۇشۇ. ئەگەر سىزنىڭكى ئىمانىڭىز مۇشۇنداق بولغان بولسا، بۇنداق ئىشنى چۈ قىلمايسىز. بۇنداق ئىشنى قىلىشنىڭكى ئۆزى ئىمانغا نېمە ئۇ؟ زىت. ئەگەر بەكرەك قىلىپ قالسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمانىمىز يوق بولۇپ، شۇنىڭ دوزاخقا كىرىپ كېتىدىغان ئىش شۇ بولىدۇ دەيدۇ. بۇنىڭ ئاساسى نېمە ئىكەن؟ غەيۋەت، شىكايەت، بۆھتان، قارا چاپلاش ۋە ئۇ ئادەمنىڭكى ئابرۇيىنى تۆكۈشتىن ئىبارەت بولغان نەرسە. ناھايىتى ئاسان ئىنسانغا. تېخى ئۇنىڭدىن نېمە ئالىدۇ؟ لەززەت ئالىدۇ. بىزنىڭ جەمئىيىتىمىز قانداق بولۇپ كەتتى ھازىر؟ وعن أبي أمامة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من أحب لله وأبغض لله وأعطى لله ومنع لله فقد استكمل الإيمان. رواه أبو داود. ئەبى ئۇمامە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ ئەبۇ ئۇمامە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم ياخشى كۆرسە، ئۇ ئادەم ئاللا ئۈچۈن ياخشى كۆرۈپتۇ، قانداقلىكى بىر نەرسە بولسۇن، ۋە دۈشمەن كۆرۈپتۇ، يەنى ئۆچ كۆرۈپتۇ، ئۇ ئادەم ئاللا ئۈچۈن ئۆچ كۆرۈپتۇ، ھەر قانداق بىر نەرسىنى كۆرۈشتە، ئۆچ كۆرۈشتە، ۋە بېرىپتۇ ئۇ كىشى ئاللا ئۈچۈنلا. يەنى ھەر قانداق بىر نەرسىنى ئۇ ئادەم ئىككىنچى بىر يەرگە، ئىككىنچى بىر ئادەمگە بېرىشتە ئاللا ئۈچۈن بەرگەن بولسا، ۋە يەنە توسۇپتۇ، ئۇ كىشى ئاللا ئۈچۈن توسۇپتۇ. يەنى ئاللا ئۈچۈن توسۇپتۇكى، ئاللا بۇنداق يەرگە بەرمەڭلار دېگەنتى، مەن بۇنداق يەرگە بەرمەيمەن دەپ، ئۇ بىر نەرسە كېرەك نېمە قىلماپتۇ، بەرمەپتۇ. بەرمىگەن بولسا، جەزمەن ئۇ ئادەم ئىماننى كامىل، مۇكەممەل، مۇشتاقچە تولۇقلىغان بولىدۇ، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى مۇئاز ئىبنى ئەنەستىن رىۋايەت قىلدى. شۇ ھەدىس سەل ئىلگىرى ۋە كېيىن بىلەن. مانا بۇ مۇئاز ئىبنى ئەنەسنىڭكى رىۋايىتىدە باردۇر. فقد استكمل إيمانه. ئەمدى ھەدىستە ئەل ئىمان بار. ئانداق بولغاندىن كېيىن ئىككىسى بىر ئوخشاش. يەنى ئۆزىنىڭ ئىمانىنى دېمەكچى. ئەمدى بۇ يەردە مەن ئەھەببە. بۇ يەردە بىلىمىز، ئەھەببە يۇھىببۇ ئىھباب. ھەبۇبە يەھبۇبۇ، بۇ سۇلاسى مۇجەررەد، بۇ لازىم، مەپئۇل كەتمەيدۇ. ئەپئەلە بابى كەلدى، بۇ نېمە بۇ؟ ئەھەببە بولدى بۇ. كىمكى دوست تۇتسا ئۇ كىشى، ئەھەببەنىڭ تەھتىدىكى زىمىر، بۇنىڭ مەپئۇلى قاۋۇ؟ مەپئۇل. مەپئۇل چۈشۈپ كەتكەن. يەنى مەپئۇل چۈشۈپ كېتىش نېمە؟ ھەر قانداق بىر نەرسىنى، بىز مەنىدە ئوقۇدۇق. بىر مۇتەئەددى پېئىلنىڭكى مەپئۇلنىڭكى چۈشۈپ كېتىشتىكى ئۆزى نېمە ئۈچۈن چۈشۈپ كېتىدۇ؟ يەنى ئاشۇ دېگەن ئادەم مۇخاتەپكە ھەر نەرسىگىچۇ مۇشۇنداق ئام بولسۇن دېمەكچى. يا بۇ يەردە مانا ھەر قانداق نەرسىنى بېرىشتە، پۇل بېرىشتە، سەدىقە بېرىشتە، كىتاب، گەپ-سۆز، ھەر قانداق نەرسىنى بېرىشتە ئۇ ئادەم ئۇ ئىككىنچى بىر ئادەمگە نېمە قىلىشتا، بېرىشتە نېمە قىلىدۇ، نېمە ئۈچۈن بېرىدۇ؟ ئاللا ئۈچۈن بېرىدۇ. يەنى ئاللا ساۋاب بېرىدۇ ماڭا. مانا بۇ ئاللا ماڭا ساۋاب بېرىدۇ دەپ بېرىدۇ. ئۇ مانا بەرسە مېنى بايكەن دەپ قالسۇن، مېنى سېخىيكەن دەپ قالسۇن، مېنى پۇل جىقكەن دەپ قالسۇنچۇ دېمەيدۇ. پەقەت ئاللا ئۈچۈن بېرىدۇ. ئاللانى دەپ بېرىدۇ. ئاللا مۇشۇ بېرىڭلار دېگەنتى. مەن بەرمىسەم، مۇشۇ بەرمىسەم بولمايدۇ. مەن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە زاكاتنى سەككىز ئورۇندا بېرىڭلار دېگەنتى ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ شۇنداق سەدىقە ۋە ئۇنىڭدىن باشقا خەير ئېھسان نەرسە بولغان بولسا، دىننىڭ تەرەققىياتى، دىننىڭكى مۇشۇنداق راۋاج تېپىش دېگەن مۇشۇ ئوبدان يەرگە بېرىڭلار دېگەنتى، مەن شۇ يەرگە بېرىمەن دەپ نېمە قىپتۇ ئۇنى؟ ياخشى كۆرۈپ ئۇ يەرگىچۇ بېرىپتۇ. ئۇ يەردە بۇ نېمە؟ مانا، مەن ئەھەببە لىللا. يەنى ئاللا ئۈچۈن ياخشى كۆرۈپتۇ. يەنى ئاللا ئۈچۈنكى ھەر قانداق بىر نەرسىنى ياخشى كۆرۈشتە ئاللا ئۈچۈن ياخشى كۆرۈپتىكەن. مەسىلەن، بىر ئادەم يەنە بىر ئادەم ياخشى كۆرۈشتە يا ئۇنىڭ پۇلى ياكى ئابرۇيى يا ئىناۋىتى يا ھوقۇقى ئۇنداق ئەمەس. بۇ ئادەم ياخشى ئادەم، ھەقىقىي مۇئمىن ئادەم. ھالال ھارامنى نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ مانا ئايرىيدۇ، ناماز ئوقۇيدۇ، زاكات بېرىدۇ. مانا دىننىڭكى ۋە ئىسلام دىنىنىڭ تەرەققىياتى ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئىش قىلىدىغان ئادەملەر بۇلار. قارىمامسىلەر بۇلار؟ مە دەپ شۇ ئادەم ئاش تەرەپتىن نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ئاللا ئۇنى نېمە قىلغان؟ ياخشى كۆر دېگەنتى. دەپ ئەمدى ئاللا ئۈچۈن دۈشمەن كۆرىدۇ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم دۈشمەن كۆرۈش ئۆزىدىكى شەخسىي مەنپەئەتى ئۈچۈن ئەمەس، ئۆزى بىر ئۇرۇشۇپ قالغان ياكى ئۇ ئادەم تىللاپ قويغان ياكى غەيۋىتى قىلىپ قويغان ئەمەس. ئاللا ئۈچۈن. ئاللا نېمە دېگەن؟ مانا مېنىڭ دۈشمىنىم كىم دېگەن؟ ماڭا قارشى تۇغقان، ماڭا قارشى تۇرغان، مېنىڭ دېگىنىمنى شۇ قىلمىغان، مەن بۇيرۇغان ئىشنى شۇ قىلمىغان، قىلما دېگەن ئىشنى شۇ قىلغان ئادەمنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلمايتتى؟ ياخشى كۆرمەيتتى. ئانداق بولغاندىكىن مەن ئادەم قاراپ قالسام ھاراق ئىچىۋاتىدۇ، يالغان قىلىۋاتىدۇ، ئالداۋاتىدۇ، كاززاپلىق قىلىۋاتىدۇ، مانا خەقنىڭ ھەققىنى يەۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن مەن بۇنى نېمە قىلمايمەن، بۇنى ياخشى كۆرمەيمەن. ياخشى كۆرۈش ئاپىرىپلا سەت كۆرمەيمەن دېمەس. يەنى بۇ يەردە قەلبىمىز شۇنداق بولغان بىلەن بىز ئۇنىڭغا قارىتا شۇ ئىشنى مانا قىلماسلىققا ئۇ ئادەمگە نېمە قىلىپ ۋەسىيەت قىلىمىز ئەمدى. ۋە ئۇ ئادەم بېرىپتۇ، نېمە ئۈچۈن؟ ئاللا ئۈچۈن بېرىپتۇ. مانا ئەتا يۇتى دېگەن، مانا يۇقىرىقى ھەممىسى پېئىل مۇتەئەددى پېئىل. ئىككى مەپئۇلغا نېمە قىلىدىغان، بىر مەپئۇلغا يوق. ئەتا دېگەن نېمە؟ ئىككى مەپئۇلغا، يەنى ئەپئال قۇلۇپنىڭكى، يەنى قۇلۇپ پەلىزى ئەمەس، ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان پېئىلنىڭ قاتارىدىن. ۋە بەرسە ئۇ ئادەم نېمىنى؟ مېلىنى. كىمگە؟ مانا ئىككىلا مەپئۇل مەھزۇپ. بۇ يەردە نېمە؟ ئام. يەنى ئۆزىنىڭ مېلى بولامدۇ، باشقا نەرسە بولامدۇ؟ مانا بىر ئادەمگە مەيلى نەگىلا بەرسە، شۇ ئادەمنىڭ ئۆزى ئاللا ئۈچۈن بېرىپتۇ. يەنى بۇ ئادەملەر ئاللا ئۈچۈن ئىش قىلىدۇ، ئاللا ئۈچۈن خىزمەت قىلىدۇ، ھەق يەرگە ئىشلىتىدۇ، دېگەندە توغرا يەرگە ئىشلىتىدۇ. مەن بېرىشنىڭكى ئۆزىدە مەن نېمە قىلدىم؟ مەن رىيا ياكى رىبا ياكى بۇنداق رىيا دەپ بۇنداق ئەمەس، مېنى دەپ قالسۇن يا باي دەپ قالسۇن ئەمەس. مەن مۇشۇنىڭ ئۈچۈن بەردىم دەپ مۇشۇنداق بەرگەن بولسا، مەن مۇشۇ تۆت دانە ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئىمانى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كامىل، مۇكەممەل بولىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭكى ئىمان، ئەگەر مۇشۇ تۆت ئىشنىڭكى بىرسى ئۇ ئادەم بولۇپ قالسا، ئىمانى كەمتۈك بولىدۇ. بۇ ناھايىتى مۇھىم ھەدىس. بىر ئادەمنى ياخشى كۆرۈش كىمنى، نېمە ئۈچۈن ياخشى كۆرىمىز؟ ھازىر ياخشى كۆردى دېگەننىڭ ئۆزىدىن، بۇ چاغنىڭ ئۆزىدە ئاپىرىپ قەلبىڭ ئۇنداق قويۇش ئەمەس، شۇ ئادەمنىڭكى تەرەپ مەيدانىدا تۇرۇش. شۇ ئادەمنىڭ سېپى بىلەن بىللە تۇرۇش. بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە. قىمارۋاز، ئوغرى، يانچۇقچى، كاززاپ، ھاراقكەش، مۇشۇنداق ئالدامچىلارنىڭكى مەيدانىدا تۇرماسلىق. ھەممىمىزگە مەلۇم، بىزنىڭكى جەمئىيىتىمىزدە كىم شۇنداق ھالەتتە قىلىدۇ؟ بۇ مەلۇم. كىم بىر ياخشى مۇنداق بىر گەپنى قىلىش ئارقىلىق مەن ۋارقىراپ قويسا، ئۇنىڭ ئارقىدا ماڭساق، يەنە ھاراقكەش، يەنە نامازنى ئوقۇمايدىغان، يەنە مۇشۇنداق خاتا ئىشنى قىلىدىغان، مۇشۇنداق ئىلمانىي، مۇشۇنداق كىشىلەرنىڭكى كەينىدە مېڭىشقىچە بولمايدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ئىمانىمىز ئەگەر ئاشتاق بولسا، كەمتۈك ئىمان بولۇپ قالىدۇ، توغرا ئىمان بولمايدۇ. وعن أبي ذر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الأعمال الحب في الله والبغض في الله. رواه أبو داود. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىماننىڭكى ئەڭ كاتتىسى ئاللا ھەققىدە دوستلىشىش ۋە ئاللا ھەققىدە نېمىدۇر؟ ئاللانى دەپ دۈشمەنلىشىشتۇر. دۈشمەنلىشىش بولىدۇ، دېدى. يەنى ئەمەللەرنىڭكى ئەڭ كاتتىسى. ئەمەللەرنىڭكى ئىچىدە نېمە؟ ناماز، زاكات ۋە ھاكازا ئۇ. بۇ يەردە ئەمدى ئەمەلنىڭكى زادى ئەپزىلى نېمە ئۇ؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىن ناماز. نامازنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ئەپزەل بىر ئىبادەتچۇ يوق. ئەمدى بۇ يەردە ئەمەلنىڭ ئەپزىلى دېگەن گەپ، يەنى نەپلى ئىبادەتلەرنىڭكى ئىچىدىكى ئەڭ ئەپزەل، ئەڭ ئەپزەل، ئەڭ ياخشى ئەمەل قاۋۇ؟ ھەم شۇنىڭ ئىچىدە دېسەكمۇ، مەن ئاللا ئۈچۈن، ئاللانى دەپ نېمە قىلىش؟ مۇھەببەتلىشىش. ئاللانى دەپ بىر-بىرسى نېمە قىلىش؟ ياخشى كۆرۈش. يەنى مادەم ناماز ئوقۇيدىكەن، مانا بۇ ئادەم نېمىكەن؟ ھالال ھارامنى شۇ ئايرىيدىكەن، مۇشۇنداق قۇرئان ئوقۇيدىكەن، ھەقىقىي مۇئمىنكەن، يالغان گەپ قىلمايدىكەن، ئالدىمايدىكەن. بۇ كەززاپچۇ ئەمەسكەن. ئۇ خەقنىڭ ھەققىنىچۇ يېۋالمايدىكەن. مانا ئامانەتنى ئۆز جايىغا نېمە قىلىدىكەن، تاپشۇرىدىكەن دەپ ئۇ ئادەمنىڭكى سەپتە نېمە قىلىش؟ تۇرۇش. يەنى يەنە بىر ئادەمنى دۈشمەن كۆرۈشتە مانا نېمە؟ كاززاپ. ما دېگەن يالغانچى، ۋەدىسى تۇرمايدۇ، خەقنى ئالدايدۇ، مۇشۇنداق. بۇنى تېگىنى ئۇققىلى بولمايدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ توغرا ئىشنى قىلمايدۇ دەپ نېمە قىلىش؟ ئۇنىڭدا دۈشمەن تەرىپىدە تۇرۇپ، مانا ئۇنى دۈشمەن كۆرۈپ، ئۆچ كۆرۈپ، ئۇنىڭ سېپىدىچۇ تۇرماسلىق. ئۇنىڭ تەرىپىدىچۇ تۇرماسلىق. مانا بۇ نامازدىن كېيىنكى ئەڭ كاتتا ئەمەلنىڭ ئۆزىچۇ شۇ. زىكىر تەسبىھ، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دەپ قويۇپ، قۇرئان ئوقۇدۇم دەپ قويۇپ، ۋاي ناماز دىڭگىلداپ مەسچىت چىقىپ قويۇپ، ئارقىدىنچۇ ئىسلام دىنىنىڭكى زىيىنىغا ھەرىكەت قىلغان تەرەپلەردە تۇرساق نېمە بولىدۇ؟ ئۇ توغرا بولمايدۇ ئەمدى. بۇنداق بىر ئاڭنىڭكى ئۆزىنى بىز ئوقۇغان بولغاندىكىن، مانا بىر رەسمىي چۈشىنىشىمىز كېرەك. دۇنيانى چۈشىنىشىمىز كېرەك، ئىشنى چۈشىنىشىمىز كېرەك. شۇڭا ئىشنىڭكى بىزنىڭكى مۇشۇنداق ۋەيران بولۇشىنىڭ سەۋەبىچۇ مۇشۇ ئەمدى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، والمؤمن من أمنه الناس على دمائهم وأموالهم. رواه الترمذي والنسائي. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى ھازىر ما يەردە بۇنىڭكى ھېلىقى ئىبارەت ھەم تەركىبى دېيىلمىدى. چۈنكى ئەمدى بۇ ھېلىقى ئىبارەت جەھەتتە سەل ئاسان ھەدىسكەن. ئانداق بولغاندىكىن دېمىدۇق ئەمدى. ئۇنىڭكى، يەنى يۇقىرى دائىم مەلۇم جەھەتتە ئوقۇغان بولغاندىكىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇسۇلمان كىمدۇر؟ مۇسۇلمان بىر كىشىكى سالامەت قالدى، يەنى خاتىرجەم قېلىپ قالدى. قالغان كىشىلەر ئۇ ئادەمنىڭكى تىلى تەرەپتىن كېلىدىغان ئازاردىن، زىياندىن ۋە قولى تەرەپتىن كېلىدىغان مۇشۇنداق ئازار بېرىش ۋە زىيان تارتقۇزۇش، زەرەر تارتقۇزۇش دېگەن ئىشتىن سالامەت قېلىپ قالغان بولسا كىشىلەر، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ بۇ؟ مانا ھەقىقىي مۇسۇلمان بولىدۇ. بۇ يەردە ئەل مۇسلىمۇن دېگەننىڭكى ئۆزىنى يۇقىرىدا دېدۇق، بۇ ئىتتىپاققا كەلگەن، ئەمما مۇسۇلمانلارغا سالامەت قالسا دېگەنلىكتىن، يەنى ئۇ دۆلەتنىڭ ئۆزىدە مۇھاجىر، نېمە، زىممىي ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەر بولۇپ قالغان بولسا، ئۇنى تىللاپ، ھاقارەتلەپ، ئۇرۇپ قىلساڭ بولدى دېگەنلىك ئەمەس. بۇ شۇڭا بۇ يەردە ئىتتىپاققا كەلگەن، يەنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە دېگەن ئاغزى چىققان مۇشۇنداق دېگەن بولغاندىن كېيىن، شۇ ئارقىلىق ئاغزى چىققان گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن گېپى. يەنى ئۆزىنىڭكى تىلى تەرەپتىن كەلگەن ئازار. ئازار قاۋۇ، تىللاش، ھاقارەتلەش، كەمسىتىش، ئابرۇينى تۆكۈش، بۆھتان چاپلاش. شۇنىڭدەك قولى تەرەپتىن بولغان نېمە قىلىش، ئازار بېرىش، زىيان تارتقۇزۇش، زەرەر يەتكۈزۈشتىن بولغان ئۇرۇش، تىللاش، مانا ئۇرۇش، دەشكۈرلەشتىن ئىبارەت بولغان مۇشۇ كىشىدىن ئۇ ئادەملەر، قالغان كىشىلەر ساق-سالامەت قىلىپ، ئۇ ئادەم بىر ئادەم ئۇرمىسا، تىللىمىسا، ئاندىن ھەقىقىي نېمە بولغان بولىدۇ؟ مۇسۇلمان بولغان بولىدۇ. كامىل مۇسۇلمان بولغان بولىدۇ. ئەگەر مۇشۇنداق تىللاپ، ھاقارەتلەپ، ئۇرۇپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ناقىس مۇسۇلمان بولۇپ قالغان بولىدۇ. ئىمانى نېمە ئۇ؟ ناقىس بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە مىن لىسانى دېگەن مىن، بۇ يەردە نېمە؟ مۇزاپ مەھزۇپ. مىن ئەزا لىسانىھى ۋە ئەزا يەدىھى دېگەن بولغان بولىدۇ. ھەم يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. ئاندىن كېيىن مۇئمىن دېگەن كىم؟ مۇئمىن بىر كىشىكىن، خاتىرجەم بولدى شۇ كىشىدىن ئادەملەر ئۆزىنىڭكى قېنى ۋە ماللىرىغا نېمە بولدى؟ خاتىرجەم بولدى. يەنى ئىنسانلار، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزىدىن مېنىچۇ ئۆلتۈرمەيدۇ، مېنى ھېچقانداق ئۇ پىچاق تىقىپ ياكى مۇنداق بىر ئۆلتۈرمەيدۇ. شۇنىڭدەك مېنىڭ ماللىرىمغا نېمە قىلمايدۇ ئۇ ئادەم؟ مانا ھېچقانداقچۇ زەرەر يەتكۈزمەيدۇ. مېنىڭ پۇل مېلىم نەدە بولغان بولسا، ئۇنىڭدىن باشقا ھەممە كىشىگە بۇ ئادەمدىن ھېچقانداق ۋاقىتتا زەرەر كەلمەيدۇ. مۇنداق ئەمىن ئادەم، خاتىرجەم ئادەم دېگەن مۇشۇنداق ئىشلار بولغان بولسا، ئۇ ئادەمگە نىسبەتەن، مانا بۇ ئادەم نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتىرجەم، يەنى ھەقىقىي مۇئمىن بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىس ناھايىتى مۇھىم ھەدىس. يەنى بىر ئادەمنىڭكى ھەقىقىي مۇئمىن بولۇش ئۈچۈن قالغان ئىنسانلار ئۇ ئادەمنىڭكى بارلىق زىيانلىرىدىن خاتىرجەم بولۇشى كېرەك. خوشنا خوشنا زىيان بولالماي، خاتىرجەم بولالمايدىغان، ئوغرىلاپ كېتەملىكىدە، پۇلنى، يانچۇقتىكى پۇلنى ھەتتا بىر ئادەمگە كۆرسەتمەيدىغان، مۇنداق بىر جەمئىيەت بولۇپ كەتتى ھازىر. بالا-ۋاقىلىرىمىزدىن ئەسلى خاتىرجەم بولمايدىغان، مانا مۇنداق قىلسا بالىلارنى ئۇرۇۋالامدىكى يا قىز-ۋاقىلىرىمنى ئۆزى ئانداق قىلامدىكى دەيدىغان مۇنداق بىر جەمئىيەتتە ياشاۋاتىمىز. مانا بۇ ئاشۇ ئىشنى قىلغان ئادەمنىڭ كىمى بۇ؟ مەن مۇئمىن دەۋاتقان ئادەمنى، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنى. مانا ئاشۇنى قىلغاننىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ھەقىقىي كامىل مۇئمىن بولامدىكەن؟ ئانداق بولغاندا بىزچۇ؟ بىزچۇ؟ خەق بىر ئامانەتنى قىلىپ قويسا، شۇ ئامانەتنى قانداق قىلىۋاتىمىز؟ ئەڭ مۇھىم شۇ-دە. ھازىر خەق ئۆزىنىڭكى يانچۇقىدىكى پۇلنى بىر ئادەمگە خاتىرجەم بېرەلمەيدىغان ھالەتكە كېلىپ قالدى. بېرەلمەيدىغان ھالەتكە كېلىپ قېلىپ، رىبا، مۇشۇ ھارام نەرسىدىن ئىبارەت بولغان بانكىغا قويىدىغان بولۇپ كەتتى يا. بۇ نېمە ئۈچۈن مۇنداق بولۇپ كەتتى؟ نېمە ئۈچۈن؟ ھازىر قىلىپ قويغان پۇلنى، نەق قىلىپ قويغان پۇلنى بەرمەيۋاتقان، يەنە ئانى قىلىۋاتقان، مانى قىلىۋاتقان، كەينىگە سۈرۈۋاتقان، ھە؟ بۇ نېمە بۇ؟ كىشىنىڭ ھەققى ئەمەسما ئۇ؟ ئۇ ئادەم ھەقىقىي مۇئمىن بولامدۇ ئۇ؟ ئۇ قۇرئان ئوقۇپ قويۇش، ناماز ئوقۇپ قويۇش، جامائەت قىلىپ قويۇش، خەقنىڭ جامائەتنىڭ ئارىسىدا قىلىپ قويۇش بىر گەپ. ئەمدى يەنە بىرسى بۇ ئىماننىڭكى ئىچىدە، ئىماننىڭ ئىچىگە بۇ ھەدىسنىڭكى ئېلىشنىڭكى ئۆزى نېمىشقا؟ بۇ ئىمانى بار ئادەمنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ مۇشۇ ئىشنىچۇ تەلەپ قىلىدۇ. ئىمانى بار ئادەمنىڭ ئۆزى ئەگەر ئىمانى رەسمىي بولغان بولسا، مۇشۇ ھالەت بولىدۇ. ئەگەر ناقىس بولغان بولسىچۇ، ئىمانى كەمتۈك بولىدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى ۋە ئىمام نەسەئىي رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ۋە زىيادە قىلدى ئىمام بەيھەقى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى شۇئەبىل ئىمان دېگەن كىتابىدا پازانە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايىتىدە نېمە دەپ، نېمىنى زىيادە قىلىپ قويدى؟ ما تۆۋەنكىنى زىيادە قىلىپ قويدى. نېمىنى؟ مۇجاھىد بىر كىشىدۇركى، جىھاد قىلدى، ئۇ ئۆزىنىڭكى نەپسىگە قارشى ئاللاغا تائەت، ئىبادەت قىلىشتا. ۋە مۇھاجىر دېگەن شۇنداق بىر كىشى بولىدۇكى، ئۇ تەرك ئەتتى خاتالىقلارنى ۋە گۇناھلارنى. خاتالىق ۋە گۇناھلارنى تەرك ئەتكەن كىشى ھەقىقىي نېمە بولىدۇ؟ مۇھاجىر بولىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە ئۇ ھەدىستىكى ئاخىرىدا ماچۇ بار، ما ئىمام، يەنى بەيھەقى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كىتابىدا دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مۇجاھىد دېگەن كىم؟ ھېلىقى مۇجاھىد. ھېلىقى مۇجاھىد. يەنى قۇرئانى كەرىمدە مۇجاھىدنىڭكى شۇنداق ساۋابى ناھايىتى جىق. ئا ساۋاب بولىدۇ، ما ساۋاب بولىدۇ دەپ، بۇنىڭكى پەزىلىتى ناھايىتى كاتتا. ئەنە شۇ پېتىملا ئۆلۈپ كەلگەن جەننەتكە كىرىدۇ. مانا ئۇنىڭغا مانا شۇنداق نازۇ نېمەتلەر بار. ئانداق بولغاندىكىن شۇ ھېلىقى مۇجاھىد كىم ئۇ دېسە، شۇ مۇجاھىد ئالدى بىلەن ئۆز نەپسى بىلەن جىھاد قىلغان، ئاللاغا بويسۇنۇشتا، ئاللاغا ئىبادەت قىلىشتا ئۆز نەپسى بىلەن نېمە قىلدى؟ ئۆز نەپسىگە نېمە قىلدى؟ قارشى ھۇجۇم قىلدى. قانداق قىلدى؟ نامازنى ۋاقتىدا ئوقۇدى، جامائەت بىلەن ئوقۇدى، يالغان گەپ قىلمىدى، ئۇرمىدى، تىللىمىدى. ھە، خەقنىڭ ھەققىنىچۇ يېۋالمىدى. مانا مۇشۇ ئىشنىچۇ قىلىپ، نەپسى دېگەن نېمە قىلىدۇ؟ ۋاي ئىبادەت قىلما، ۋاي قىلما، ئانى قىلما دەيدۇ. مانا كىشىنىڭ ھەققىنى يېۋال دەيدۇ. مۇشۇ ئۆزۈڭ راھەتلىنىپ. بۇنىڭغا قارشى نېمە قىلدى ئۇ ئادەم؟ ياق، مەنچۇ ئۇنى قىلسام بولمايدۇ، سەن ئۇنى قىلساڭ بولمايدۇ، مەن مانا كىشىنىڭ ھەققىنى بېرىمەن دېدى. نامازغا دىققىتى قوپتى، ئىبادەتنى شۇنداق قىلدى، ئەر-ئايال ھوقۇقىنى ئادا قىلدى، بالا-ۋاقىلىرىنى ئۆز جايىدا نېمە قىلدى، ئۇنى مۇشۇنداق قىلدى، ھەق ھوقۇقىنى بەردى، زۇلۇم قىلمىدى، ئاغرىتمىدى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بولسا، بۇ ھەقىقىي نېمە بولىدۇ؟ مانا مۇجاھىد بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن جىھاد ئورنىغا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن ھەقىقىي مۇجاھىد قولى قورالچۇ ئالىدۇ. بۇ مۇجاھىد دېگەن مۇشۇ بولىدۇ ئەمدى. ئۇ قولىغا قورال ئېلىپ قويۇپ، ئۇنىڭدىكى شەھۋەت نېمىسىنى ھەممىنى كەلتۈرۈپ، مۇشۇ شەھۋەتنى قوزغىتىدىغان بىر نەرسە ئەكىرىپ، ھە دەپ يەپ، ئۇنىڭدىكى بىر قانچە نېمە قىلىپ قىلسا بولمايدۇ ئەمدى ئۇ. مۇھاجىرچۇ؟ مۇھاجىر، يەنى ھىجرەت دېگەن نېمە؟ ئۆزى بىر ۋەتەننىڭكى ئۆزى تۇغۇلۇپ چوڭ بولغان يەرنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى دىنىنى دەپ، ئاللانىڭكى دىنى بويىچە ياشايمەن، ئۇ يەردە ياشاتقىلى قويمىدى مېنى دەپ، ئاش دىننى دەپ، ئۇ يەرنى تەرك ئېتىپ، ئىككىنچى ئۇندا بىر قىلمايدىغان يەرگە چۈشۈپ بېرىش، يەنى ئىسلامىي دۆلەت بولۇپ قالغان بولسا، شۇ يەرگە چۈشۈپ بېرىش. بۇ نېمە ئۇ؟ ھىجرەت. ئاندا بولغاندىن كېيىن بۇ ھىجرەت، بۇ مۇھاجىر، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇھاجىر دەيمىز. مۇھاجىر دېگەن نېمە؟ مۇھاجىر ئەمدى ئاشۇنداق بولسىمۇ، يەنىچۇ مۇھاجىر مۇنداق بولىدۇ. ئۇ خاتا ئىشلارنى، گۇناھ ئىشلارنى ھەممىنى تەرك ئەتكەن كىشى ئاندىن كېيىن بۇ ھەقىقىي مۇھاجىر بولىدۇ. مۇھاجىر بولىدۇ. ئەمما ۋەتەننى دەپ، ۋوي، خىتاي مېنى ئانداق قىلىۋەتتى، كاپىر مانداق بېسىۋەتتى، زېمىنىم قىلىۋەتتى، مېنى ناماز ئوقۇغىلى، مانداق ھىجابلانغىلى، مانداق ئىشنى قىلغىلى قويمىدى. قويمىغاندىن كېيىن، ما يەردە يۆتكىلىپ قويۇشنىڭ ئۆزى بىر مۇجاھىد. ئەمما ھەقىقىي مۇجاھىد شۇنىڭ بىلەن بىرلىكتە ما ئىشنى قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى قىلىپ يۆتكىلىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن چىقىپ بولغاندىن كېيىن خەقنىڭ ھەققىنى يەپ، ھارام يەپ، قويۇپ، ئالداپ، قورقۇتۇپ، مۇشۇنداق زۇلۇم قىلىپ، ۋەدىڭىزدە تۇرماي، يالغانچىلىق قىلىپ، مۇشۇنداق كاززاپلىق قىلىپ قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئەمەس بۇ؟ ھەقىقىي مۇھاجىر ئەمەس بۇ. ھىجرەتنىڭ ساۋابىنى قۇرئانى كەرىم دېگەن مۇھاجىرلىق ساۋابقا ئېرىشەلمەيدۇ بۇ. زاھىردا ئېرىشىدۇ ھەم، زاھىردا ۋاي مۇھاجىركەن دەيمىز. ئەمما ھەقىقىي نېمىدە؟ مانا ھەقىقەتتە ئۇنىڭغا مۇھاجىر سۈپىتى بېرىلىپ، ساۋابچۇ بېرىلمەيدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھەدىسلەرنىڭ ئۆزىنى ھەممىمىزنىڭ ئۆزىمىز ساساق سېلىشىمىز كېرەك. ئۆزىمىز بارمۇ يوقمۇ؟ ئالدى بىلەن بالا-ۋاقىلىرىمىز، ئائىلىمىز. وعن أنس رضي الله تعالى عنه قال: قلما خطبنا رسول الله صلى الله عليه وسلم إلا قال: لا إيمان لمن لا أمانة له، ولا دين لمن لا عهد له. رواه البيهقي في شعب الإيمان. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەنەس. ناھايىتى ئاز بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇيتتى. خۇتبە ئوقۇش ناھايىتى ئازتى. ئۇنداق ھەر كۈنى دېگۈدەك، ئۇنداق ۋارقىراپ، ئۇنداق قىلمايتتى. مەگەرلا خۇتبە ئوقۇپلا قالسا، قانداق قىلىتتى؟ دەيتتى. شۇ خۇتبىنىڭ ئىچىدە تۆۋەنكى گەپ بارتى دەيدۇ. نېمە دەيتتى؟ لا إيمان لمن لا أمانة له. مانا ئاجايىپ مۇھىم ھەدىستە. مانا ئىمان يوق. لا ھەرپ نەپى جىنس. ھەرپ نەپى جىنس دېگەن نېمە؟ ھەرپ نەپى جىنس. يەنى لا كىرگەندىن كېيىنكى ئىسىمنىڭكى جىنسىنىڭ ھەممىنى يوق قىلىۋاتىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن لا ما يەردە ئىماننى نېمە قىلىۋاتتى؟ يوق قىلىۋاتتى. كىم ئۈچۈن؟ لمن لا أمانة له. ئانداق بىر كىشىنىڭكى ھېچقانداق ئىمانى يوق بولىدۇكى، ئۇ ئادەم ئۈچۈن ئامانەتنى ئۆز جايىدا ساقلاپ ئادا قىلىش نېمىسى يوق. ئامانەت ساقلىمايدىغان، ئامانەتنى ئۆز جايىدا ساقلاپ، شۇ دېگەن بويىچە قىلىپ بەرمەيدىغان كىشىنىڭكى ئۆزىنى، كىشىنىڭكى ھېچقانداق ئىمانى ۋۇجۇدىدا ھېچقانداق ئىمان ئەسەرمۇ يوق دەيدۇ ئەمدى. بۇنى زاھىر مەنە ئېيتساق مۇشۇ ئەمدى ئۇ. ئىمانى يوق. ئانداق بولغاندا ئىمانى يوق بولغان نېمە بولىدۇ ئەمدى بۇ؟ زاھىرى قارىسا ئىمانسىز بولىدۇ. ئۇ ناماز ئوقۇدۇم، ئۇ نېمە قىلدىم دەپ كىشىنىڭ ھەققىنى يېۋېلىپ، ئامانىتى بەرمەي، ئاشۇنداق خىيانەت قىلىپ، ئاشۇنداق قىلغاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىمانى يوق. ئەمدى بۇ يەردە ئەمدى ئىمان، بۇ يەردە ئامانەت مەسىلىسى بار. بۇ ئامانەت دېگەن نېمە؟ بىر ئادەم يەنە بىر ئادەمگە، ما ئادەم خاتىرجەم، ئىشەنچلىك، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە يېۋالمايدۇ ياكى بەرمەيدىغان ئىشى يوق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەينەن ساقلاپ بېرىدۇ، ما ئادەم دەپ بەرگەن، يەنى ئەمەن، ئامانەت دېگەن ئەمىندىن چىققان. شۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئامانەت بولىدۇ. مەيلى بۇ ماددىي نەرسە بولسۇن، مەيلى ۋەدىئە، پۇل، مال ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر ماددا، مۇشۇنداق بىر نەرسە بولسۇن، مانا بۇ نەرسە نېمە؟ ئامانەت. شۇ ئامانەتكە ئۇ ئادەم ئۆز جايىدا، لايىقىدا ۋاپا قىلىپ، شۇنىڭغا قىلمايدىغان ئادەم بولۇپ قالغان بولسا، بۇنىڭ ئىمانى يوق. كامىل ئىمانى يوق، يەنى. ئاخىرىدا يەنە كامىل ئىمانى يوق. ھازىرچۇ؟ ھازىرچۇ؟ يەنە دىنى يوق. يەنى بۇ بەك ئېغىر. دىن دېگەن نەرسە يوق. ئانداق بىر كىشىگىكى، ئۇ كىشىدىكى ئەھدىسى يوق. قىلغان ئەھدىسىگە ۋاپا قىلىش يوق. ئۆزى بەرگەن سۆزگە، ئۆزى ۋەدە قىلغان ۋەدىسىگە ئەمەل قىلمايدىغان مۇشۇنداق كىشىنىڭكى دىنىمۇ يوق، ئىمانىغۇ ئەسلى، دىنىمۇ يوق ئۇنىڭكى، دەيدۇ. دىنى يوق بولۇپ، ئاغزى چىققان گەپنىڭ نېمە ئىكەنلىكى ئۇ ئادەم ئىگە بولمىسا، ۋاي، ھېلى كۆرۈشىلى جۇمۇڭلار دېسە، ماقۇل دېدى. سائەت مانچە دېدى، ماقۇل دېدى. ئۇنىڭدىن كېيىن پالان ئىش ما يەردە قىلدى، جۇمۇڭلار ماقۇل دېدى. مانى مانداق قىلىمىز، ماقۇل دېدى. بۇ ۋەدە. ئاغزىدىن چىققان نېمە؟ ۋەدە. شۇڭا يۇقىرىقى ھەدىس نېمە دېدى؟ بىر ئادەمنىڭكى دوزاخقا يۈزچىلەپ يا بۇنچىلاپ چۈشۈپ كېتىشنىڭ ئاساسى نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاغزى گەپ دېدى. بۇ تىلىمىزغا ئاغزى چىققان گەپ، بۇ ئادەتتىكى نەرسە ئەمەس بۇ. چۈنكى ئاغزى چىققان بۇ ئاغزىمىز ئاجايىپ چوڭ نەرسە بۇ. بىر ئادەمنى كاپىر قىلىۋاتىدىغان، بىر ئادەم مۇسۇلمان قىلىدىغان، يەنە بىر ئادەم ياخشى قىلىۋاتىدىغان، يەنە بىر ئادەم ئوبدان قىلىۋاتىدىغان نەرسىچۇ بۇ. شۇنىڭدەك بىزنىڭ ئىبادەتلىرىنىڭ ھەممىسىنى يوق قىلىپ، دوزاخقا ئەكىرىۋالغان نەرسە مۇشۇ تىل. ئانداق بولغاندىن كېيىن ئاغزىمىز چىققان مۇشۇ ۋەدە، مۇشۇ گەپ سۆز، ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا دېيىشكەن نەرسىنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ قىلدى جۇمۇڭدا كاللىسى مۇنداق مۇنداق قىلغانلىقنىڭ ئۆزى، ھەم بىر يەرگە ئەكىرىپ ما گەپنى ئىككىنچى ئادەم ئۇقمىسۇن دەپ دېيىشكەن ئۆزى نېمە ئۇ؟ ئەھدى ھەم ۋەدە بولغان بولىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ ئادەمگە ۋاپا قىلمىسا، ئۇنىڭغا ئۇ ئادەمنىڭكى ئىمانىغۇ يوق، دىنىمۇ يوق. دىنىمىز نېمە ئۇ؟ ئىمان ئىسلامدا تەركىب تاپىدۇ. ئانداق بولغاندىكىن چوڭ نەرسە يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە؟ ئۇنىڭكى تەھدىتى بولغان ئىمان ئىسلاممۇ يوق بولىدۇ دەيدۇ. قانداق بوپتۇ بىزنىڭ ھازىرقى ئەھۋالىمىز؟ ھازىرقى ئەھۋالىمىز قانداق بوپتۇ؟ ئەخلاق جەھەتتە. ھازىر دەيمىز گەپنى، دېگەن گەپنىڭ ھازىر دېدىمۇ، دېمىدىمۇ، ئۇنىڭ ھېچ كارى يوق. ھەتتاكى سۆز دېگەن، ھېلىقى دىنىي تەلەپپۇز گەپنىمۇ ئىشەنمەس بولۇپ كەتتى ھازىر. كاپىرنىڭكى سۆز بەردىم جۇمۇ، سۆز دېگەن گەپ ئىشىنىدىغان بولۇپ كەتتى. ئاخىرى دېمىسە. مۇشۇنداق بولۇپ كەتتى. مەن مۇشۇنداق سۆز دېگەن سۆزى تۇرمايدىغان، ئاغزىدىن چىقسا نېمىگە ئىگە بولمايدىغان ئادەمنىڭ ئىشى بولۇپ كېتىپ بارىدۇ ھازىر. ناھايىتى بەك سىياسەتچى، ناھايىتى بەك يامان، بەك ئاشۇ جاسارەتلىك، بەك ھەممىنى بىلىدىغان ئادەم بولۇپ كەتتى-دە ئەمدى بۇلار. ھازىر دۇنيادا بۇ ئورۇن ئېلىپ كەتتى. ئامانەت ئۆز جايىدا قالمىدى. ياخشى ئادەم قالمىغاندىن كېيىن، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، يامان ئادەم چىقىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى نېمە تۇتىدۇ؟ رەئىس تۇتىدۇ، ئاندىن كېيىن بۇلار تۆۋەندىن كېلىدۇ. ئۇنى ئەنە بىزنىڭ باشلىقىمىز دەپ ئۇنى تۇتۇپ، ئاندىن كېيىن ئۇ ئۆزىمۇ ئازىدۇ، خەقنىمۇ ئازدۇرىدۇ دەيدۇ. مۇشۇنداق ھالەتتە ياشاۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر نەرسىچۇ ئالاھىدە دىققەت قىلىشىمىز كېرەك. بۇ يەردە ئەھدى كىشى، ئەھدى يوق كىشىنىڭكى ئۆزى دىنى يوق دېدى. بۇ يەردە ئەھدى دېگەنلىكتىن ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بىرىنچىسى، ئاللا تائالا ئىنسانلارنى يارىتىشتىن بۇرۇن، «وإذ أخذ ربك من ذرية» دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، يەنى ئاشۇ ئىنسانلارنى يارىتىشتىن بۇرۇن ئاللىماقاچان ئۇ ئىنسانلاردىن ئاللا ئۇ يەردە ئەھدە ئالغان. ئۇ قاۋۇ، «مېنىڭ رەببىم جۇمۇڭلار، ألست بربكم قالوا بلى» دېدى يا، مانا مۇشۇ دېگەن. يەنە بىرسى ئادەم ئەلەيھىسسالامدىن ئالغان، مۇشۇ يەر شارىغا چۈشۈرگەن ۋاقتىدىكى ئۆزىدە مانا ئالغان بىر ئەھدىسى بار. قانداق؟ «فإما يأتين منكم هداي»، يەنى ئەگەر سىلىنىڭ ئىچىڭدە بىر ھۇدا كەلسە، ئەگەشسە ۋە نېمە بولسا دېگەن مەزمۇندا، مانا بۇ دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىكى كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى نېمە بۇ؟ ئەھدى. ئەھدى دېگەن نېمە؟ ۋەدە. ئەھدى قىلدى دېگەن گەپ، ئاغزى راست چىڭىتتى دېگەن گەپ. ۋەدىگە ئاغزى دېيىشتى دېگەن گەپ. مۇشۇنى ئاغزى دەپ چىڭىتىش دېگەن گەپ. يەنى ئوتتۇرىسى دەۋاتقان گەپ دەيدۇ. ئۇ ئۈچ خىلغا بۆلۈنىدۇ. ئەگەر بۇ ئادەمنىكى ئاش ئاللا باشتا ئالغان ئەھدىدىكى بىر رەببىم دەپ ئۇنىڭغا دېمىگەن بولسا، مانا رەببىم دېگەندىكى ھازىر رەببىنىڭ ئىشىنى قىلماپتۇ. ئادەم ئەلەيھىسسالامغا مانا پەيغەمبەر ئاشۇ ئەھدى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مېنىڭكى ئاشۇ يولۇمغا ئەگەشسە دېگەنگە ئاساسەن، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەرنىڭ يولىغا ئەگەشمەپتۇ. يەنە بىرسى ئاندىكى دېگەن مۇشۇ ۋەدىگە ئەمەل قىلماپتۇ. يەنى مۇنداق بولسا رەسمىي دىنى يوق زادى. ئەمما ئىككىسى بولۇپ ناماز ئوقۇپ مۇنداق قىلسا، ئۈچىنچى تەرەپ بولغان ما ئەھدى بولغان بۇ نەرسە يوق. يەنە ئۇ چاغنىڭ ئۆزى نېمە؟ بۇ نەرسە يوق بولغاننىڭ ئۆزىدە بۇ ئادەم ئامانىتى يوق، ۋەدىسى يوق. مۇنداق بولغاننىڭ ئۆزىدە مانا ئامانەتنى جايىغا قىلمىدى، ۋەدىسى تۇرمىدى، بىر يالغان گەپ قىلدىمۇ ھارام ئىشنى. ئۇنىڭ تەدرىجىي، تەدرىجىي قىلىپ قالغان، قالغان ئىشلارنى قىلىپ، ئانا ھارام ئىشنى قىلىدۇ، خەقنىڭ ھەققىنى يەيدۇ، ۋاي ئوبدانكەن دەپ. ئاندىكى بۇنى قىلىمەن دەپ، ئاندىن خاتا ئىشنى قىلىپ، ئاخىرى دىندىن چىقىرىۋاتىدۇ. بۇنداق ئىشمۇچۇ بار بۇ. ئادەتتىكى بۇ ئامانەتتىن ئەھدى دېگەن، ۋەدە دېگەن ئادەتتىكى نەرسە ئەمەس. مۇشۇنىڭغا كۆنۈپ قالغان ئادەم قاراپ باقىلى. مۇشۇ ئىشقا كۆنۈپ قالغان، ۋەدىسىگە ۋاپا قىلمايدىغان، مانا ئامانەتكە خىيانەت قىلغان ئادەمنىڭكى ئاش قىلغان ئىشىغا ئاشۇ قاراپ باقىلى. قانداق ئىشنى قىلىدۇ؟ پۈتۈن بۇزۇقنىڭ ئىشىنىڭكى تېگىدە يەنە شۇ چىقىدۇ يەنە. شۇنى ۋەيران قىلىۋاتىدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مانا ئىمانلىق قىلسۇن. مۇشۇنداق بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مانا ئۆزىمىزنىڭكى، مانا ئەھدىسىگە، ۋەدىسىگە ۋاپا قىلىدىغان، ئامانەتكە خىيانەت قىلمايدىغان، مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئالىملاردىنچۇ قىلسۇن. مانا بۇ يەردە ئامانەتكە خىيانەت قىلىش. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئامانەتنى ئۆز جايىغا نېمە قىلىشقا، مانا، نېمە، «إنا عرضنا الأمانة على السماوات والأرض» دېگەن ئايەت بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى بار. ئامانەتنى ئۆز جايىغا بېرىڭ. كىم نېمە ئىشنى قىلالىسا، شۇ ئىشنى شۇ قىلسۇن دەپ. بۇمۇ چوڭ بىر نېمە ئۇ؟ ئىش ئەمدى. بۇنداق بىر ئامانەت ئۇقماي، يەنى خاتا بىر ئادەملەرنىڭكى ئۆزى بىر نەرسە دەپ قويسا ماڭىدىغان ئىشلار، ئىشلار چوڭ بار. بۇ بىر نېمە ئۇ؟ مانا ۋاپا قىلمىغانلىق بولغان بولىدۇ. ھەممىمىزنى ئاللا تائالا ئۆز ۋەدىمىزگە، ئامانەتكە مانا ۋاپا قىلىدىغان ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئالىملاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.